ኢየሱስ ኢየሱስ ሃሌሉያ አንጊያት ሰግደል ካላ አንጊያት አምልኸ ካላ ሃሌሉያ አንጊያ ልዕል ተብለ ካላ ነፍሴ ሃሌሉያ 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 محرتك زالعالم ينبر يمو አንጊሃ ነፍሴ አመቅደስካ ትሰግዳላ ለውሃትካ ካብ ህይወት ይበልጥሞ አንጊሃ ነፍሴ አመቅደስካ ትሰግዳላ هاليلويا محرتك سل عالم ينبر يمو አንጊሃ ነፍሴ ምስለው ደስካ ትሰግዳላ ባህልዋ ኢየሱስ ሃሌሉያ አቦ ተመስገን ሃሌሉያ ንባርከካ ለና ሃሌሉያ ንባርከካ ለና ነመስግነካ ለና ስለዚህ ሰዓት እዚ ሃሌሉያ ስለዚህ መዓልት እዚ ሃሌሉያ እነሆ ናይሎሚ ሰባት ኮይና ክንርከብ አጋርና አቀላጢፍካ ኣብዚ ማሕበር ህያዋን ክንጽምበር ኣብዚ ክቡር ቦታ ክንርከብ ኣብዚ ክቡር ሕርያ ክንመርጽ ጎይታ ካባኻ ይኾይንልና ሃሌሉያ በሐቂ ሰብ ጽቡቕን ሕማቕን የብሉን እግዚአብሔር ይመስገን ጎይታ ስለዝረዳና ክነት ጽቡቕ ነገር መሪጽና ነቲ ክቡር ካብቲ ሕሱር ፈሊና ኢየሱስ አቤትካ ሕሸና ኢልና ሃሌሉያ ኣብዚ ሕሸና ኢልና ሃሌሉያ ክቡር እጫ በጽሑና ሃሌሉያ ንስምካ ክንውድስ ስምካ ከነኽብር ስምካ ከነልዕል ሃሌሉያ ስምካ ከነማስዎ ሃሌሉያ ከነምጉሰካ ሃሌሉያ وكابا جسكا خندلي هاليلويا متينا لنا እግዚአብሔር አምላኬ ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ አብ አርያም አመስግንዎ ኩሎም መላእክቲ አመስግንዎ ብዘለኩም ሰራዊቱ አመስግንዎ አትጽሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያት ልዕሊ ሰማያት ዘለኩም ማያት አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ሃሌሉያ ኢየሱስ Thank you Jesus hallelujah نزل ألم أقيموهم زي حلف حقها هابوم نእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕሪ بعمق كلهم አቱም حውን በረድን አሳይታን ግመን ቃሉ እተስልጥ ህቦብላ አቱም አኽራን ኮረቢትን كلهم فريتي أعوام ጽሕድታት كلهم አራዊት كلهم እንስሳን ለመም እትብሉ ነፈርቲ አዕዋፍ ነገስታት ምድሪ ሁላትኩም አህዛብ መሳፍንትን ኩላትኩም ፈረድቲ ምድርን አግዋዝ ጎራዙት አቤቲ ምስና አሽቱ ስሙ በይኑ ልዕል እዩ ግርሙኡ ኣብ ላዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር አመስግንዎ ሃሌሉያ ንህዝቡ ቀርኒ አልዓለ ስለዚህ ኩሎም ቅዱሳን እስራኤል እቲ ዝቀርበው ህዝቢ የመስግኖ yes hallelujah yes thank you Jesus ነመስግነካ ለና ምስተፈጥሮ ሓቢርና ነመስግነካ ለና ምስ መላእክትኻ ኮይና ነመስግነካ ለና ምስተፈጥሮ ኮይና ሃሌሉያ ግኡዛት ኣይኮንካን ንስኻ እንዳገበርካልና ንስኻ እንዳመላእኻና ሃሌሉያ ስቅ ንብል ኣይኮነልናንዮ ሃሌሉያ ንሕና ስቅ እንተበልና ተፈጥሮ የመስግነካ ጨራሩ የመስግነካ ባሕሪ ተመስግነካ ሃሌሉያ yes هاليلويا أسي كمي دسيبل كمي كتعم هاليلويا كان مسكن كوينا تفرتين هاليلويا نخبر وداسي كوي فتيرنا هاليلويا ممتئنا نابز مدري أجندا እግዚአብሔር ንኽብሩ ውዳሴ ይፈጥርና ሃሌሉያ ከግሮምሮ ማይኮንኩን መጽ ሃሌሉያ እቲ ጎዲሉ ዝመሊኡ ኽብላ ይኮንኩን መጽ ናብዝ ምድሪ እንታይ ደአ ንኽብሩ ውዳሴ ሃሌሉያ
نتدفترني يجنقو بتزدليني زبالة أيقودلليني نسو يسوس كورانا بسنكواي سيونن يتأمن نجزابير تتصبي جنا قلقواي قودلنن نجزابير يمسكن ملو تروف هبونا بلعنا تأكيبنا هاليلويا أبسدت كسادنا قنعنا هاليلويا أرخن دايدا سيبل إكزابير يمسكن أتخالقو خلو زملا أكوايو أرى نخبر وداسيو هاليلويا كابلو ميسعة جميرة هاليلويا كود سكاي كخبركاي داوينا بها كالقلي هاليلويا عتنا بسي سقبلي هاليلويا إكزابير زقبر الكسانا يترسعي هاليلويا نسو نحمام كيدفوس ندليتاتك بتصبق زملس هاليلويا نسنتك كم نرسري زحدس هاليلويا هاليلويا كاب أفي أي فليوني سمكا مملس يسوس بلكا كاب أفي أي فليوني سمكا مملس يسوس بلكا كبابي سقبل تبلن هاليلويا أي بلن هاليلويا بحمام يخون بتعنا بمركب يخون بسأنا هاليلويا سمكا خطوعي سمكا يو حيلي هاليلويا مستير هلوناي هاليلويا كاب أبي أي فليوني سمكا مملس يسوس بلكا كاب أفي أي فليوني سمكا مملس يسوس بلكا هاليلويا أي فليوني سمكا كما يجري هاليلويا كما يجري خون اللي سمكا كاب أفي كفليو نسون دي منش مهلاوي حيلي هاليلويا يسوس كاب كله سمزل على كاب كله سمزل على فواسي قبعات زلو سم هاليلويا عبي سم حيال سم كاب كله أسمات زل على كب زبلة هاليلويا أو يسوس يسوس هاليلويا اسكي نكزابير نمسكن اسكي امسكنو اسكي كلاتكم افكم كفاتو حواتي امسكنو امسكانا ايدلوت مستير حواتي امسكانا ايدلوت مستير حواتي بقى اتزخبرني يمسكنني لنا قال املاح اتي نكزابير زخبر حزبي يمسكنو هاليلويا اتي نكزابير لعل زبل حزبي يمسكنو هاليلويا يسوس هاليلويا سماياتنا زخفت مسغاناي هاليلويا سماياتنا زخفت هاليلويا بحري دو زبل مسغاناي هاليلويا يوردانوس بتعيد التخمير كوانتا تطبيكا بمسغانا اغر خمس رغصكا غني يخفل هاليلويا بدروق مرد ما تساغر هاليلويا امسغنوا افكم كفتو هاليلويا سي يسوس هاليلويا لا أمسكنك الله درساناتين نقصني يسوس هاليلويا ألي ولالله هاليلويا درساناتي تصبق نجاري وتصالله هاليلويا أمسكنك الله كل نجار غير كايها نقالك أون آمين راح يصرفه بمسكانا يوت بمسكانا دم يملس هاليلويا يسوس أجانتي بكرميهم دواي بلونين أمونني بمسكانا زعتو زوات حزبي حيالي كامري إمزوال حيل اللوه أي السرن أي ملخن هاليلويا مسكانا نبينو نعو هاليلويا أملوه سجدت نبينو يسوس نزل سعاره هاليلويا نتي نمود سعاره هاليلويا نتي عمسك الزموته هاليلويا نتي كل نجر عدنا خفيلو تفت أمزبله كبري نعو أملوه نعو سجدت نعو كل نجرنا نعو هاليلويا
يسوس نبارخك لنا أبز محضر قباء هياوين هاليلويا أبز قباء هياوين سمك نبارخ لنا نمسجنك لنا هاليلويا حيال تواقعي قروم مكر هاليلويا هاليلويا نحات تقرب هاليلويا هاليلويا مستقوت زموت تقبر مقامتك هاليلويا يس أرى يسوس تمسكن أرى يسوس تمسكن أرى سمك العلو الله هاليلويا كبره بك الله كبره بك الله كبري نسمك كبري نتستحرد جنشل كبري نتستنسى هياو أملخ هياوان موت زي حازو هاليلويا موت زي حازو موت أصنعو زي حازو مركو خيدو خمسي أول كيدو مركو نبسات زمارخ هاليلويا هاليلويا نسيت أنسلت أنو زمان تقالو هاليلويا قد مخلتشح عمد تسعرو سعور تقالي هاليلويا واقعي بلونا بكرمينا تراي نملكو تراي نمسكنو سعور تقالي زلنا حواتي سزا سعره قد مخلتشح عمد زحفره هاليلويا thank you هاليلويا هزبخ لو معلت هاليلويا فنحن حيبل هزبخ مسغانا بافو يكون هاليلويا دخام زبلي يقنطط محلال زبلي يقنطط بلا الله حبزبخ يلعل بلا الله هاليلويا حمام دخام تسفى مقراط دبلا يلعل بلا الله كاب حزب املاخ دخام زبلي يلعل بلا الله زي مرأي زبلي يلعل بلا الله هاليلويا محلال هاليلويا يلا على بقيتها بيسوس كريستوس يلا على بقيتها بيسوس كريستوس لو ما عندي أف حزبها مسجانات رايحون هاليلويا أتزخبرني مسجنني له هاليلويا نجزي أبير زخبر حزبي مسجانا بايزوي حواتي مسواتي هاليلويا مسواتي هاليلويا مسواتي مسغانا نسوي على نغزابير سووا هاليلويا نغرات طعما يطعم بزي يقدس نغرات يخون بزي يقدس يساكا بايساكا هاليلويا يسوس أمسجنوا حواتي أمسجنوا أفكم مسجانا يخون هاليلويا إذا جزيزي أنا تقام الله بقيتها بيسوس كريستوس مقروم رمز بلا يودق لمعت يودق نايسفنا قالت نايتصفى مقرات قالت يودق لمعت بقيتها بيسوس حردوا ومسواتهم هاليلويا كمتي إلسا أزقبرو حرد ردابيلو نقويتا دسعبو كومي مسجانا هاليلويا ننقراتك حرد ردابيلك ندليتاتك بك حليفك خيدك تمسجنون إغزابير آمين السودو ما سرح كاي سرح تعنا خاي ملس قولوا خاي ملء حطو خاي ملس تعلمات كاي قنطط برهان يخون لك ترئي أما عدي خا ترئي يس مرأي يخون لنا آمين مرأي يخون لنا هاليلويا كرفي الدبلي يودق كينو أما عدي وزيري عينتي يبرح لو معلتي بقيتها بيسوس كريستوسم أتوم حزبي نايزل عالم هيوت زلنا سباتنا نايزل عالم هيوت زلاتنا سباتنا كالو خلو يترف نايزل عالم هيوت علاتكم سمكم أمزقب هيوت تصحفو كابزن على ولا حدا يلن أبزا مدري تبزح سمانيا بدحري ودخامي الوقع الأملاخ أنت تبزح سمانيا دبزحوكا بزوح يلن لومي نمسجد نوسكي كمتي إلسا أزقبره زواج أو كايجيرو نتوما بعرو حرد ردابيلو بكا إذا زواج عني لبكا كرئيخ إلو كزابيري مسكن حرد وبقدميو هاليلويا نجاراتكم زحزكم زبلة كم مسكنا زترفك هذا بلد طاوت كوينك كلو مالتيو طاوت زخنا كنجار لو ما تسويه أفك خفتني مسكنا هاليلويا وجأخ زواج أجزابير الله هاليلويا وقنا زواج هاليلويا عوس دعترنا እግዚአብሔር አብ ሰማያት አሎ አብ ለዓለሎ ሃሌሉያ አብ አርያም አሎ አብ ዝፋኑሎ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ አብ ልዕሊ ሁሉ ነገራት ጎይታ እዩ አብ ልዕሊ ሁሉ ሕቶታት ጎይታ እዩ ንሱ አምላኽ እዩ ኩሉ ዝኽእል ኢየሱስ ሃሌሉያ بمسكانا أفي خفت الله هاليلويا
كاب أفي أيفليوني سمك هاليلويا كم كتاب أبكسادي قبر الله كم سلماتي سلم الله هاليلويا يسوس حواتي مجنا فرحت أزي حتياتيو هاليلويا حتياتيو هاليلويا كتمسكن أي قبر كاني هاليلويا كبدتي زفتر لك هاليلويا أي ترى أيوان خبابيهم أي تسمعون تدمت الشيطان حساوي نسو حساوي نحسود دم أبا كابي كيم صوت حسود كابرؤسو نتزخببكم نجارات أمنوه حساوي خناتاتنا temporary situation كله حلافي أنتس تحجسك أنتس جهيخا خبزة مدري قرب جيزة نبيرك أخذ خيد زال ألم ننبر اللبوت علنا هجرنا بسماياتي حواتي هجريا بسماياتيو نمن تايد عليه زجنا أنت تايد عليه كمل هاليلويا ولا حنتي أدالي اللي على زبلت أبوتا سلام زلوا حمام زي بلو ጭንቀት ስቃይ ዘይብሉ ሃሌሉያ ኢየሱስ ነዛ ኣብ ምድር ደለና ግዜ ግን መንግስት አምላክ ካብዚና እንጀምር አሕዋተይ ካብ ምድር ያ ትጀምር ንበሩ በምስጋና ንበሩ አሕዋተይ ሃሌሉያ ሰላም አለዎ ምስጋና ኣብ ዕረፍቲ ደንብረካ ሃሌሉያ ዳስዋ ኢየሱስ ሞይትልና ንዓና በሰላም ክንነብር نحنا عرفت خنركم نسو حميمولنا تساقيو تكريفو أفوخي كفته سقيلو فتعريخ نسو خمزي فلت كوينو مأنتاين أمسكانا خنبر هاليلويا نتنا يبلوي كدان تسألمات كأنتيتو حدش معرف أبي هوتنا خفيتولنا أب عرفتي خنبر حنتس كان مسكنه سلازت عمك يكون كان تمسكن حتى خاصل استملس يكون كان تمسكن نجر كم زلوه كل نجر كم زلوه قديفك سمك يبارك تبله نسخات الجاجني خاتبله نسخات فلتي خاتبله thank you تبله تمسكن إلسا ألب قالوا سنكو بتنوع ما أسرتي تأثيرهم كلو خمس جنوب بتجمروا ما أسرتهم أبكابي أم زنبارو تفتحوا هاليلويا نخبابي خا سلامي خا تخون نشرشر خا برختي خا تخون نحوات كا برخت بقى بروخ سب مزيو أبا خاس يتقلل بقى طعم يطعمو بقى دس يبلو ما أزا كريستوس تجانو هاليلويا آمين جاو مدرخون كادم ما تقلت هاليلويا تمكرو هاليلويا قويتانا مسكنك كالنا زابي ربو ወንጌል ስለዝበረሃልና ነመስግነክ ካለና ሃሌሉያ አብቃል ካዘሎ ምስጢር ስለዝበረሃልና ነመስግነክ ካለና ስለ ሁሉ ነገር ነመስግነክ ካለና ከምዚልና ህዝብኻ ክንከውን ሃሌሉያ ናይ ሓድሽ ኪናን ካህናት ክንከውን ዝገበርካና ስለዝመረጽካና ሃሌሉያ ካብቶም ሕሩያት ስለዝኾና ነመስግነክ ካለና ኢየሱስ ንባርከክ ካለና ኢየሱስ ደጋጊምና ስምና አመዝገብ ህይወት ስለተጻፈነ መስግነክ ካለና ናይዘል ዓለም ህይወት ሰዘላትና ነመስግነክ ካለና ተስፋና አብዝ ምድር ጥራይ ስለዘይኮነ ነመስግነክ ካለና ተስፋና ታትመጽ ኢየሩሳሌም ክንወርስ መንግስቲ ካህናትን ክንኮነካ ስለዝመረጽከና ነመስግነክ ካለና መንግስትን ካህናትን አረሕዋተይ እስኪ ሐሳብ አጨብጭብሉ ነዚ ጎይታሲ እስኪ ክብረ ሀብዎ ሃሌሉያ መንግስትን ካህናትን ክንከውን ዘሐረየና ሃሌሉያ ክብረ ሀብዎ ይግቦዩ ሃሌሉያ ክብረት ይግቦዩ ጭብጨባ ይግቦ እልልታ ሃሌሉያ ኦ ኢየሱስ ቴንክ ዩ ነመስግነክ ካለና ሃሌሉያ ንባርከክ ካለና ከፍ ነብለክ ካለና ነኽብረክ ካለና ሃሌሉያ نسم كان سجل لنا هاليلويا thank you Jesus هاليلويا نايت أمرات أملاخ እግዚአብሔር ስምካ ይባረክ ኃያል ጅግና ሃሌሉያ ተባረክ thank you ኢየሱስ ሃሌሉያ
Thank you Jesus. Thank you Jesus. Hallelujah. Hallelujah. ናይ ተአምራት አምላኽ እግዚአብሔር ንዓይ ብተአምር እተንብር ሎሚ እኳ ተአምራት ኣሕዋተይ ንሰይጣን እኮ በቀለ ሃሌሉያ ሎሚ ምህላውኩም እኮ ንሰይጣን ተበቂልኩም ኢኹም ሎሚ ምህላው እኮ ተአምራት ይስከበልዎ ሃሌሉያ ስሙ ባርኽዎን እግዚአብሔር ናይ ሎሚ ሰባት ክትኮኑ ዝረዳእኩም ሃሌሉያ ካብ ብዙሕ ንሪኦን ዘይንሪኦን ሓደጋታት አትሪፉ ዘምፀና ካብ ሞት እንዳባለህ ሃሌሉያ ብኢድና ሒዙ እንዳስገረ ስሙን ባርኩ ናይ ተአምራት አምላኽ እግዚአብሔር ንዓይ ብተአምር እተንብር ስምካ ይባረኽ ስምካ ይባረኽ ስምካ ይባረኽ ስምካ ይባረኽ ስምካ ይመስገን ስምካ ይመስገን ስምካ ይመስገን ስምካ ይመስገን ናይ ተአምራት አምላኽ እግዚአብሔር ንዓይ ብተአምር እተንብር ስምካ ይባረኽ የስ ኣብ ቅድሚ ጸላእትኻ ማዕድ ዝሰርዐ አምላኽ ስሙ ይባረኽ ኣብ ቅድሚ ጸላእትኻ ዘይትኻ ዘንጀርበበ አምላኽ ስሙ ይባረኽ ኣብ ቅድሚ ጸላእትኻ ደው ክትብል ኣይ ሁሉን እዩ ጽባሕሳይ ክእላን እዩ ዝበሉኻ ኣብ ቅድሚኦም ደው ክትብል ዝገበረካ ስሙ ይባረኽ ሃሌሉያ ብዙሓት ሌትታት ሓሊፈኔን ሎሚ ሳይከኣልኩን በቃ ኣኺሉኒ ዝበልናዮ ነገር ግን ሓሊፍና ርኢናዮ ሃሌሉያ ጸልማትና ሓሊፉ ርኢናዮ ብዙሕ ነገራት ውፃእ ውረድ ናይ ላይፍ ሓሊፍናዮ ኣብዚ በፂሕና ኣሳጊሩና ኣብ ቅድሚ ጸላእትና ማዕድ ሰሪዑልና ኣረ ስሙ ይባርኽ ዝኣምላኽ እዚ ኣብዚ ምድሪ ስደትና ዘፍሬና ዘብልዓና ዘስተየና ኣብ ጽቡቕ ኣባይቲ ዘቐምጠና ደሎ እግዚአብሔር ስሙ ይባረኽ ሃሌሉያ ኣነ ገርመኒ ሓሳብ ኣነ ማኪና እንዳዘወርኩ እንዳኸድኩስ ደቂ ዝዓዲ ኣብ ደርገ ኣብ ጽርግያ ኣብ ፀሓይ ክሪኦም ከለኹ ሲግረ እዚ ካብ ኣምላኽ ኣሕዋተይ እግዚአብሔር ስለ ዘፍቀረና ጥራሕ እዩ እግዚአብሔር ስለ ዘኽኣለና ጥራሕ እዩ ከምዚ ኢልና ክንዕምር ዝገበረ ክንፋረ ክንወልድ ሃሌሉያ Thank you Jesus ቀርንና ዝልዓልካ ሃሌሉያ ቀርነይ ከም ናይ ጎባይ ክብ ዘበልካ ስምካ ይባረኽ ኢየሱስ ከም አምላኽና ዝበለ አምላኽ የለን ከምኡ ዝበለ መካር ሃሌሉያ ከም አምላኽና ዝበለ አምላኽ የለን ኢየሱስ ኩሉ ዝኽእል ሽግር ሰብ ዝርዳእ ተረዲኡ ድማ መፍትሒ ዝገብር ኢየሱስ ወደ አምላኽ ንሱ በይኑ ጥራሕ እዩ ሃሌሉያ ንሱ በይኑ ጥራሕ እዩ ሃሌሉያ كم سبن كم أملاخ فتصم كوينو باز مدرسة حالفة هاليلويا حاتيات زي فلتو هاليلويا نزمانات زنبرن زلون زنبرن هاليلويا ألفان أوميغان هاليلويا قدامين دحراين يسوس ود أملاخ يسوس هاليلويا thank you كخل زغبر كاني زخ الكان سمكا يبارخ أتاك علي نسخة مسها خوينس لخلو زخال كوي مسجنك هالله أباها تدقيفة ولا حنت كويس أنكون أي قدلنن هاليلويا منش أي أباها سلزخونة كم تا أبتقارباز تدخلت قوتلي كيرا قفة فرخ فرز قبر كاني فريدو ما نبارخ خون زقبر كاي مسجنك هالله يسوس أبو يسوس نتحق أني أملاك فلت نحو فليت بمردة أكسبه هاليلويا إذا كابخا يكون اللي إذا رديت إذا كابخا يكون اللي يس صباتكو وحواتي أنتم تشافينو بهايمانوت تتأمت إمام بقى ولا حد تقبروا أيفلتو أنت هاي قبروا أيفلتو just هايمانوت just سرعة تقبروا بقى أنا نسخ من جنا كبي متينا نبين خيد بخمي كل نجار ترديونا እግዚአብሔር ይመስገን ገሊጽልና ምስጢሩ نمنامن تقليصو مستيرو هاليلويا هاليلويا thank you Jesus تبارك أبو حجر ما تصلي الله እግዚአብሔር አምላኬ نمدري يتحدي قاعد مصخو مدري ذكر الله هاليلويا ጎይታይን አምላኬን كل ነገር ከብቃ ምድርና ንጽልይ አለና ሰላም ከሆነ ንጽልይ አለና
ኢየሱስ ኢድካ ትምጻእ ኣብ ኤርትራ ሃሌሉያ ኩሉ ክልወጥ ይሽዑ እግዚአብሔር አምላኬ ወለዲ አቦታት አዴታት ይደበሱ ሃሌሉያ መንእሰያት ኣብ ዓዶም ይውለዱ ይኽበዱ ደጊም ስደት ወረ ስደት ይብቃ ኩናት ደም መፍሳስ ይብቃ ደሓን ይኹነላን ምድረይ ሰላማይ ይኹን በቃ ሰላማይ ደሊ ያለው ሃሌሉያ ሃረር ብላለው ዓይንቴ ሰላም ምድረይ ክሪያ ሃሌሉያ ወንጌል ክስበኽ ኣብ ኤርትራ ኢየሱስ ክገነን ኣብ ኤርትራ አድባራት ከዕጸው ሃሌሉያ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ዓይንቴ ህዝብኻ ክፈት ካብ ጻልማት አውጻዩን ህዝብኻ ረሓረሓሉን ህዝብና ረሓረሓሉ አምላኺ ኃጢአት አቦታት አዴታት ንሕና ንእመን ኣለና ሃሌሉያ ኣብ ቅድሚኻ ድማ ንወድቕ ኣለና ኣብቲ ነቃዕ ድማ ደው ንብል ኣለና ብሓቂ በዲልና ኢና ንብል ኣለና ምሕረት ግበረልና ንስኻ መማሓር እንዲኻ ንኹራ ደንጓይ ንእከይ ተጣዓሲ በዓል ሙሉእ ሳሕለይ በዓል ሙሉእ ምሕረት ከምኡ እንዲሞ ተፈጥሮኻ ባህሪኻ እንዲሞ ንሱ ኢየሱስ ባህሪኻ ከምኡ እንዲሞ በቃ ንብል ኣለና ኣይመልእ እንዲ ትጽዋዕ ንብል ኣለና በቃ ብል ኣለኹ ሃሌሉያ ካብዚ ማሕበር ህያዋን ሰላም እውጅ ኣለኹ ደሓን እውጅ ኣለኹ በቃ ሰላም እውጅ ኣለኹ ሰላም እውጅ ኣለኹ ደኪም ተሃገር ድማ ኸውግዕ ዕረፈት ጽሑፍ ሃሌሉያ ትዕርፍ ታ ምድሪ በቃ ትዕርፍ ህዝባ ይዕርፍ መንእሰያት ይዕርፉ ህፃናውንታ ድማ ትምህርቲ ይመሃሩ ሃሌሉያ ካብ ሕጂ ኒኔው ስደት ዝናፍቕ ወለዶ ኣይሃሉ ሃሌሉያ ስደት ዝናፍቕ ወለዶ ጀነሬሽን ኣይሃሉ እግዚአብሔር አምላኬ ናይ ምድርና ነገር ግዲ ይኹን ካብላ ኣለኹ ከምቲ ብሰማርያ ክትሓልፍ ግዲ ዝኾነካ ግዲ ሓንቲ ነፍሲ ኮይንካ ብሰማርያ ክትሓልፍ ዝገበርካ ከምኡ ድማ ትሕለፍ ኢድካ ሃሌሉያ ብምድርና ብኤርትራ ትሕለፍ ኢድካ ሃሌሉያ ግዲ ይኹን ካብላ ኣለኹ ሃሌሉያ በቃ ጎይታዬን አምላኬን እዚ ከም ትገብር ኣዚ ኣምነካ ኣዚ ዝኣምነካ ሃሌሉያ ካብ ሚእቲ ንላዕሊ ኣምነካ ጎይታ መወዳእታ ስለ ትገብረሉ ናይ ምድረይ ነገር ኣመስግነካ ኣለኹ ከይኮነ ከሎ ይመስግነካ ኣለኹ ገና ከይኮነ ከሎ ይእመን ኣለኹ ሃሌሉያ መጉሒ ተርፎን ኢለ የመስግነካ ኣለኹ ያምልኸካ ኣለኹ ኣነ ሃሌሉያ ክወግሕ ስለ ዝኾነ ክወግሕ ከሎ ድማ ክረድኣዩ ተጻሒፉ ሃሌሉያ ክወግሕ ከሎ ክስረድ ኣነ ዛ ምድሪ ዲኣ ጽልይ ኣለኹ ኢየሱስ እዚ ስለ ትገብር ናመስግነካ ኣለና እግዚአብሔር አምላኬ ሕጂ ድማ ጎይታ ነዞም ኣብዚ ምድሪ ዝሃብካና ውሉድና ሄድና ንቐርብ ኣለና እግዚአብሔር አምላኬ ውሉድና ኣወዳትና ኣዋልድና ህፃውንትና ሒዝና ንቐርብ ኣለና ኣቦዬ ኣብ ቅድሚ እግርኻ ነምጾም ኣለና ኣቦዬ ኣቦ ኣምጽኤ ድርብዮም ኣለኹ ውሉዶይ ሃሌሉያ ንስኻ ከም ትኽእል ኣሚነ ኣነ ኢደየ ልዕል ኣለኹ ኣእዳወየ የልዕል ኣለኹ ካብ ደቀ ዓይንተየ የልዕል ኣለኹ ሃሌሉያ ኣይክእልን የብል ኣለኹ ምንም ዝገብሮ ዝቕይሮ ነገር የብለይ ንብል ኣለኹ ድኻመይ ይእመን ኣለኹ ነገር ግን ኣብ ደቀይ ንስኻ ትኽእል ኢኻ ብል ኣለኹ ንዓኻ ሸመካ ኣለኹ ሃሌሉያ ጎይታዬን ኣምላኼን ካብዚ ዝተጣመመ ዘመን ከተውፅኦም ስለ ትኽእል እጽልይ ኣለኹ ሎም መዓልቲ ኣብ ትሕቲ እግርኻ ድርብዮም ኣለኹ ንደቀይ ንውሉደይ ኩላቶም ኣብዚ ዘለው መንእሰያት ሃሌሉያ ኩላቶም ደቅና እዮም ሃሌሉያ ሓደ ካብ ሓደ ናይ ክስቶኢ ንብሎ የብልናን ኩላቶም ነምጾም ኣለና ኣብ ቅድሚኻ ሃሌሉያ ውሉድና ክትባረኽ ንጽልይ ኣለና ሃሌሉያ ካብዚ ጠማማ ዘመን ካብዚ ሎስት ጀነሬሽን ከተውፅኦም ንጽልይ ኣለና እግዚአብሔር ዝጠቕሙ ኮይኖም ኣብ ቤትካ ክተርፉ ንጽልይ ኣለና እግዚአብሔር አምላኼ ርእስ እምበር ጨራ ኣይኹኑ ንብል ኣለና ጎይታዬን ኣምላኼን እቲ ኣእምሮ ዝቆጻጸር ሰላም ክርስቶስ ኣብ ልዕሊኦም ይኹን ንብል ኣለኹ ሃሌሉያ ሰላም ይኹነሎም ሃሌሉያ ኣብዚ ኮንፊውዥን ዝበዝሖ ምድሪ ንሳቶም ብሰላም ኣጥለቕሊቖም ይውፅኡን ይእተውን ሃሌሉያ ብሰላም ካበቅ ኣእምሮ ዝቆጻጸር ሰላም
ገና ካብቲኦም ንኣሽቱ ፕሪኬ ክሳብ ሃይ ስኩል ክሳብ ኮሌጅ ዘለው ቆልዑት ኩላቶም ብኮንፊዥን ከይውቅዑ ጸልይ ኣለኹ ብጽላኣት ከይውቅዑ ጸልይ ኣለኹ whatever እዚ ብቆርበት ምፍልላይ ከይውቅዑ እጸልይ ኣለኹ ብናይ ማንነት ስቃይ ከይውቅዑ እጸልይ ኣለኹ እሽፍኖም ኣለኹ ቅልውላው ከይህልዎም እጸልይ ኣለኹ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እቲ ኣባኻ ዘለዎ ማንነት ኣጸቢቕ ክርድኦም እጸልይ ኣለኹ እነሆ ቃልካ ደቂኻ ካብ እግዚአብሔር ዝተምሃሩ ክኾኑ ሰላሞም ድማ ክበዝሕ ኢልካ ኢኻ እሞ ጎይታ ደቂኻ ካብ እግዚአብሔር ዝተምሃሩ ሰላሞም ድማ ብዙሕ ይኹን ሃሌሉያ ኣብዚ ምድሪ ክነብር ሰላም ኣዝዩ ኣገዳሲ እሞ ሰላሞም ይብዛሕ ብል ኣለኹ ካብ ፀጉሪ ርእሶም ክሳብ ጽፍሪ እግሮም ንስኻ ተቆጻጸሩ መንፈስ ቅዱስ ሓልዎ ክነጽጉ ሃሌሉያ ሪጀክት ክገብሩ ክኽእሉ ምጸልማት ፍጹም ምፍልላይ ይኹን ብል ኣለኹ ምስ ምህሮ ስሕተት ምስ ምህሮ ኣጋንንቲ ፍጹም ጽልኢ ነብሶም ክትፍንፍኖ እንዳደለይዎ ዊን እንዳበሎም ከይኮነስ ብፍጹም ጽልኢ ክጸልእዎ ጸልይ ኣለኹ ፍጹም ጽልኢ ተክል ኣለኹ ሃሌሉያ ኣብ መንጎ ደቀይና ኣብ መንጎ ምህሮ ስሕተት ምህሮ ሰይጣን ምህሮ ኣጋንንቲ ዘይጠቅም ዕርክነት ነቲ ጽቡቕ ልማድ ዘጥፍእ ሕማቅ መለመማድ ዘበለሎም ማዓልቲ ፍጹም ጽልኢ ምስ ሶሻል ሚዲያ ፍጹም ጽልኢ ምስ addiction any addiction I break any addiction hallelujah አትኢቱ ዝሓዘ ደቀና መንጋጉ ሃቢልኹ ሕጦም ዝጽበረሎ መንፈስ በጌታ በኢየሱስ ክርስቶስም ወጋሁት በጌታ በኢየሱስ ክርስቶስም አትረኽቦም ሊኻ ደቂ እሸፍኖም ኣለሁ ኣብ ደም ኢየሱስ ስውሮም ኣለሁ ኣብ ግልግል ሊኻ ሓብኦም ኣለሁ ሃሌሉያ ይሰወሩ ደቀና እስኪ ኩላትኩም እስኪ ጸልዩ በቃ ጸልዩ ሃሌሉያ ጸልዩ ንደቅኹም ጸልዩ ንደቅና ሃሌሉያ ኣፍኩም ክፈቱ ሃሌሉያ ኣይትረኽቦም ሊኻ ንደቀ ይበልዎ ኣይትረኽቦም ሊኻ ንኣሜሪካ ሲስተም ኣይጥፍኦም ንደቀ ሃሌሉያ بحق يزبلكم دلله بقدامي عسيكو هي بقى أب لايف واتيوم سنو ولدهم يحامي بقى كم زي أمر حقو بقى watch your distance قال ملن دابلو بزي سيستم نايز عادي تمليهم بقيتها بيسوس كريستوس ولدهم زازو بروخات يخونو دقنا ولدهم زي حامي وهاليلويا بقنع الناس قبلوا positive mind زلهم قلعت كهلونا تصلي على خلهم معلتي بقيتها بيسوس كريستوس اتي قنوع زمسل دنقات زمسل سيستمنا يزعدقنا فلالاي زخونه بقى نفاميلي زي طعم مهرو بقيتها بيسوس كريستوس ميغن حكا له اغن حكا له ابدك سلطان يبلكان بلك له هاليلويا يس مخري ولاديتهم كسمعوا هاليلويا اتصنيعهم دما صند كبلوا هاليلويا يسوس اذا نغير زي خونو ابدك يبلالله بشيم يسوس كريستوس على ما يتوصدهم أبغى تحليهم ينبروا ناتكا حزبي يخونو بسرعتك زحقوسو بسرعتك بحزب لهم سرعتك እግዚአብሔር ቅንዕዩ ንልብ ድማ ይሕጉሶም ዝተባለ ከምኡ በስርዓትካ በቲ ቅኑዕ ምዃኑ ኣሚኖም ብኡባህ ክብሎም እጽልይ ኣለኹ ሃሌሉያ بخالق سرعت كي جزء بخالق سرعت كي يسحبوا هاليلويا بسرعتات كاد أخذوا لو ما علت تسألي الله እግዚአብሔር አምላኬ كاب كفو دبل صوروا كاب حدقة موت بمن إسنايتهم زمن تلنا موت منفس لو ما علتي بدم يسوس يشوفونه مع الله premature death كاب دك أي علي الله أجان حك الله كيد كاب دك أي بجيت أبي يسوع كريستوس تنقت depression any علمات زبالة نجار يكنت أتقبل الله يبنن بق بنن نيلي يخيد كابرو سام هاليلويا بريزيك برو هاليلويا بدم كحت بالله أمرهم هاليلويا أبقى الكاي سرتو أبقى الكاي يوكلو آمين قويتا يباركو እግዚአብሔር ይመስገን thank you Jesus ኢየሱስ ቆይታይ
ንስሙ ይሁን። ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ንሞት ተፈርደት ተበጂኻ ያ ህይወተይ ህይወትካ ብምሕላፍ ሃሌሉያ ንሞት ተፈርደት ተበጂኻ ያ ህይወተይ ህይወትካ ከፊልካ አድሒንካ ያ ነፍሰይ አበይ መሃለወት ዛዘምለጠት ህይወተይ ተዘይተሓስበኒ ተዘይትመውት ሞተይ መርገመይ ወሲድካ መርገም ኮይንካ ብክንዳይ بمسواتي مسكا كفيلك يا نحاتي عدا مرقمي وسيدكا مرقم كوينكا بكنداي بمسواتي رسخا كفيلك يا نحاتي عدا هاللويا نموت تفردت تبجيغا يا هيوتي هيوتكا كفيلكا أدحينكا يا نفسي أبي محلوت زازملت هيوتي تزيت حاسبني تزيت موت موتي مرقمي وسيدكا مرقم كوينكا بكنداي بمسواتي رزقا كفيلكا يو نحاتياتي عدا مرقمي وسيدكا مرقم كوينكا بكنداي بمسواتي رزقا كفيلكا يو نحاتياتي عدا نموز تفردت تبجيغا يا هيوتي هيوتكا بخيلكا أدحينكا يا نفسي أبي محلوت زازملتت هيوتي تزيت حاسبني تزيت موت موتي مرقمي وسيدكا مرقم كوينكا بكنداي بمسواتي رزقا كفيلكا يو نحاتياتي مرقمي وسيدكا مرقمي وسيدكا مرقم كوينكا بكنداي بمسواتي رزقا كفيلكا يو نحاتياتي عدا يسوس تبجاوي يسوس تبجاوي يسوس يسوس تبجاوي يسوس تبجاوي سلسفكركاني بهوت كنبر مريسكاني سلسفكركاني كابز العالم تفقات تدحينكاني سلسفكركاني كبر دم كافسيسكا عديكاني سلسفكركاني
ዘፍቀርካኒ ዘልዓለም ክነብር ቢካኒ ስለዘፍቀርካኒ ብህይወት ክነብር ቢካኒ ስለዘፍቀርካኒ ካብ ዘልዓለም ጥፍኣት ኣድሒንካኒ ስለዘፍቀርካኒ ክቡር ደም ካፍሲስካ ዓዲካኒ ስለዘፍቀርካኒ ዘልዓለም ክነብር ቢካኒ ኢየሱስ ተበጃዊየ ኢየሱስ ተበጃዊየ ኢየሱስ ተበጃዊየ ኢየሱስ ተበጃዊየ ዝኸይኣክል ብምሕረትካ ኣብትኻ ኣንቢርካኒ ዝውሒዱካ ንዘልዓለም ኣብ ሰማያት ኣኽቢርካኒ ዝኸይኣክል ብምጸጋኻ ኣብ ቤትካ ኣውቲኻኒ ዝውሒዱካ ንዘልዓለም ኣብ ሰማያት አንጊስካኒ ተመስገን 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 ኢየሱስ ተመስገን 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 ኢየሱስ ተመስገን ሓደ እኳ የለን ኢየሱስ ከማኻ ዝርአብ ክንዳይ ብቑዕ ዝበሃል ሓደ እኳ የለን ኢየሱስ ከማኻ ዝብጆ ክንዳይ ጻድቕ ዝበሃል ሓደ እኳ የለን ኢየሱስ ከማኻ ብቑዕ ዝበሃል ዘትራሃል ሓደ እኳ የለን ኢየሱስ ከማኻ ዝብጆ ክንዳይ ጻድቕ ዝበሃል ሓደ እኳ የለን ኢየሱስ ከማኻ ዝርአብ ክንዳይ ጻድቕ ዝበሃል ሓደ እኳ የለን ኢየሱስ ከማኻ ዝብጆ ክንዳይ ብቑዕ ዝበሃል ኢየሱስ ተበጃዊየ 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 ሃሌሉያ ስሙ ይባረክ ተበጃዊና ስሙ ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ ብህይወት ክነብር ጸዋዕና እግዚአብሔር ስሙ ይባረክ ደስ ትብለን ቃላላ ብፍላይ ኣብ ከምዚ ሕጂ ኣብ መስቀል ኣብ ፋሲካ ጊዜ كهون كله كان ده تعميد السبلاني أبقى برها واريات قدامي معرف كنري كلنا يسوع تنسيه
أبي ما نبوخ عنه كبر نسوم يكون هاليلويا كم زي لهم مدك مزامرتو شعو تأكيبهم كله قويتا بزور حت إزدو إسرائيل من قستخدق النعيقة إلهم حتتو نسخابلهم أبو بسلطانو زمودبو زمون نجزيون كتفولت نعتاتكم أيقونن منفس قدس نابخاتكم الزورد جنا حيل خد قبلو أبي يرسالم أبو لا يهودان أب سماريان سعوة سندري نسكر كتكونن يوم إذا مسبلة دما نار أيوه عرقة كابع إنتم كادبنا تقبلت نسوخ عرو كله نساتهم كا نفس ما يقطعون كتوم تخلو إنه تعدا خداون تخدونه كل التساقط أبتقوم دو إلهم نبارو أما أتم سب قليلا سلام انتي نفس ما ينات أمت من دويلكم زلهم إذي خباخاتكم نفس ما يزعرق زلو يسوس كنت نفس ما يكعرق كله زريخمو كومو جيروخا كمت يبلوهم هاليلويا يسوس عارقو تراي كونن سكبل كملسيو نشح عمت أبزا مدرك جزيو نحنا خامسوخ نجزينا هاليلويا سومي يبارك دسي بلن يور حدا سباخي يرساليم كي دسيلو كوي تايباركو أبي يرساليم أفت دبر زيت مسكنا سني أستون تني بلوك خايميلو شو عنتايلو كاستنتم كل خص أتا دبر زيتي إليلو حجي بزيت لوت أسقامت إكالو خيلو دحارجن بتلوت أكل مش يسوع يكمل سكايلو كبرنا أملاك بتعمل دسيلات النبكة إذا قال زيا زي تلوت أقمت يسوع مسوها النجسينا خبرنا أملاك يكون هاليلويا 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 سمي يبارك هاليلويا تبجاوينا سمي يبارك آمين بمسكنا يا أتو مردسكا هارريبن كريو نغسكا بمسكنا يا أتو مردسكا هارريبن كريو نغسكا نفسي تخافق مهلاو ناتكا كمتي تدليو متان كتقوللكا نفسي تنافق مهلاو ناتكا كمتي تدليو متان كتقوللكا بمسكنا ياتو مقدسكا هارريبن كريو نغسكا بمسكنا ياتو مقدسكا هارريبن كريو نغسكا نفسي تنافق مهلاو ناتكا كمتي تدليو منتان كتكونلكا نفسي تنافق مهلاو ناتكا كمتي تدليو منتان كتكونلكا هاليلويا بمسكنا يا أتو مقدسكا هارري بالكريو نغسكا بمسكنا يا أتو مقدسكا هارري بالكريو نغسكا نفسي تنافق مهلاو ناتكا كنتان تدريو منتان كتكونلكا نفسي تنافق مهلاو ناتكا كمتي تدليو منتان كتمسكنا بمسكنا ياتو مدسكا هارري بالكريو نغسكا بمسكنا ياتو مدسكا هارري
ክሪኦ ንገስካ ነፍሰይ ትናፍቕ ምህላው ናትካ ከምቲ ትደልዮ መታን ክትኮነልካ ነፍሰይ ትናፍቕ ምህላው ናትካ ከምቲ ትደልዮ መታን ክትኮነል ነፍሰይ ትናፍቕ ምህላው ናትካ ከምቲ ትደልዮ መታን ክትኮነልካ ነፍሰይ ትናፍቕ ምህላው ናትካ ከምቲ ትደልዮ መታን ክትኮነልካ አብላውነትካ ሙኻንሲ ኣብቲ ከረንካ ሙኻንሲ አብላውነትካ ሙኻንሲ ኣብቲ ከረንካ ሙዓልሲ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ አብላውነትካ ሙኻንሲ ኣብቲ ከረንካ ሙኻንሲ አብላውነትካ ሙኻንሲ ኣብቲ ከረንካ ሙኻንሲ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ አብላውነትካ ሙኻንሲ ኣብቲ ከረንካ ሙዓልሲ አብላውነትካ ሙኻንሲ ኣብቲ ከረንካ ሙዓልሲ ክንደይ ጥዑምዩ ክንደይ ጥዑምዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑምዩ ህላውነትካዩ ጣዕሚ ህይወተይ ምህላው ናትካ ሴፍ ሓበነይ ህላውነትካዩ ጣዕሚ ህይወተይ ምህላው ናትካ መልሲ ናይ ሕቶይ ኣብቲ ኢየሱሰይ ትርከበሉ ዕጋበት ኣሎ ምልኣት ብኹሉ ኣብቲ ኢየሱሰይ ትርከበሉ ዕጋበት ኣሎ ምልኣት ብኹሉ ኣብቲ ኢየሱሰይ ትርከበሉ ዕጋበት ኣሎ ምልኣት ብኹሉ ኣብቲ ንስኻ ትርከበሉ ዕጋበት ኣሎ ምልኣት ብኹሉ ኣብቲ ኢየሱሰይ ትርከበሉ ዕጋበት ኣሎ ምልኣት ብኹሉ ህላውነትካዩ ሞገሲ ምረተይ ምህላው ናትካ ሴፍ ሓበነይ ህላውነትካዩ ጣዕሚ ህይወተይ ምህላው ናትካ መልሲ ናይ ሕቶይ ኣብቲ ኢየሱሰይ ትርከበሉ ዕጋበት ኣሎ ምልኣት ብኹሉ ኣብቲ ኢየሱሰይ ትርከበሉ
እጋበታለሁ ምልአት በኩሉ አትንስኻ ትርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ አትንስኻ ትርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ መንፈስካ ትርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ መንፈስካ ትርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ ኢየሱሰይ ትርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ ኢየሱሰይ ትርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ህላውነትካዩ ሞገስ ክብረተይ ምህላው ናትካ ሴፈ ሓበነይ ህላውነትካዩ ጣዕሚ ህይወተይ ምህላው ናትካ መልሲ ናይ ሕቶይ ኣብቲ ኢየሱሰይ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ ኢየሱሰይ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ ኢየሱሰይ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ ንስኻ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ ንስኻ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ መንፈስካ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ መንፈስካ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ ኢየሱሰይ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ ኢየሱሰይ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ መንፈስካ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ ኣብቲ መንፈስካ ዝርከበሉ እጋበታለሁ ምልአት በኩሉ መንፈስካ ደይ ንዓኻ ደይ መፄ ደሌ መፄ ደሌ መፄ ደሌ መፄ ደሌ ህላዊኻ ኣብዘለዎ ትምቁር ብኣዛ ንትሓል ንሓዋሩ ምስዋር ብኣኻ ንሳኻ ሕሸኒ ብልጫ ህይወተይ ትምዕሩግ መንፈስካ ይምላሃዮ ቤተይ ንሳኻ ሕሸኒ ብልጫ ህይወተይ ትምዕሩግ መንፈስካ ይምላሃዮ ቤተይ ህላዊኻ
نسخاحشني بالجاهي وتي تمرق منفسا يملعيو بيتي نسخاحشني بالجاهي وتي تمرق منفسا يملعيو بيتي منفس كان عايحشني نسخان تبشني منفس كان عايحشني نسخان تبشني متى دليل متى دليل متى منفس كان عايحشني نسخان تبلتني منفس كان عايحشني نسخان تبلتني متى منفس كان عايحشني نسخان تبلتني منفس كان عايحشني نسخان تبلتني متى دليل متى دليل متى دليل متى دليل متى دليل متى دليل ساعات انك حلفوا بواسع نعيدن يحاصرني الخوف مساخة يسوسين عاها رغيبات تعلنا رين بغا تزهات ملا تعقل نفسي بغا معتات ساعتات انك حلفوا بواسع نعين يحاصرني الكون مساخة يسوسين عاها الرخيبات تعلنا رين بغا فسهات منا تعقب نفسي بغا ساعتات انكحلوا بواسع نعين يحاصرني الخون مساخة يسوسين عاها الرخيبات تعلنا رين بغا فسهات منا تعقب نفسي بغا عتات ساعتات انكحلوا بواسع نعين يحاصرني انكهون مساخة يسوسين عاها رخيبات تعلنا رين بغا فسهات منا تعقب نفسي بغا عتات ساعتات انكحلوا بواسع نعين يحاصرني الكون مساخة يسوسين عاها رغيبات تعلنا رين بغا فسهات
عقب نفسي رآها منفس كان يعشني نسخان تبلتني منفس كان يعشني نسخان تبلتني متى جليل متى جليل متى جليل متى جليل متى جليل متى جليل منفس كان يحشني بالسخان تبطني منفس كان يحشني بالسخان تبطني متى جليل متى متى جليل متى جليل متى جليل متى جليل فقرها مقلتي يا بلون كالآي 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 يفكرك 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 كابوش تلبي كابوش تلبي يفكرك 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 فرغا مقلتي يا بلون كالآي فرغا مقلتي يا بلون كالآي فرغا مقلتي ركبون كالآي فرغا مقلتي ركبون كالآي يفكرك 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 كاوش تلبي يفكرك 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 عبدني فتوت زمازن من البات أي متزالن عبدني فتوت
بزيكا يسوس أيريخوناني أبكندي تلاتو زموتن بزيكا يسوس أيريخوناني أبكندي فتوتو زموتن من الباش عي متسانن سارن أبكندي تلاتو زموتن زيكا يسوس أيريخوناني أبكندي تلاتو زموتن زيكا يسوس أيريخوناني تبلكوها يفكركا تبلكوها يفكركا تبلكوها يفكركا تبلكوها يفكركا نعايسي فغريها نعايسي فغريها نعايسي فغريها نعايسي فريقا نعايسي فريقا نعايسي فريقا نعايسي فريقا نعايسي فريقا نعايسي فريقا دخم كان جنا تراني عتا صبغي تدلي دخم كان جنا كشك كماني عتا من حالي تدلي دخم كشكماني عتا من حاليت عيد خمكان ينا كتسرني عتا تمغيت دلي عيد خمكان ينا كشكراني عتا تمغيت دلي عيد خمكان ينا كشكماني عتا تمغيت دلي عيد خمكان ينا كشكماني عتا تمغيت دلي عيد خمكان جنا تسمعني عتا من حنيت لي عيد خمكان جنا كتسرني عتا من حنيت لي عيد خمكان
تدل عيدخم كشكمني عيدخم كان جنا كشكمني أنت تبغي تدلي عيدخم كان جنا كشكمني أنت تبغي تدل عيدخم كان جنا كتصرني أنت بالحنين تدلي عيدخم كان جنا تتصرني أنت بالحنين تدلي أنا ساير السعوني عير السعوني عير السعوني أنا ساير السعوني أنا ساير السعوني عير السعوني عير السعوني أنا ساير السعوني تفغرها عير السعوني زلع الكني عير السعوني تمحركا عير السعوني زلع الكني عير السعوني حنجير كني عير السعوني تشكيم كني عير السعوني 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 عيدخم كان جنا كشكمني عتا من حنين تدلي عيدخم كان جنا كشكمني عتا من حنين تدلي عيدخم كان جنا كتصرني وانت تبغي أنت تبغي تدلي عيدخم كان جنا كتصرني وانت تبغي أنت تبغي تدلي عيدخم كان جنا كشكمني أنت عرفتي أنت عرفتي تدلي عيدخم كان جنا كشكمني أنت عرفتي تدلي عيدخم كان جنا كشكمني أنت بالحنين تدلي عيدخم كان جنا كشكمني أنت بالحنين تدلي عيدخم كان جنا
فريقا نعيسي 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 فريقا قرباي يسوسي قرباي قربايو زي في الغاباي قرباي كمان نلعلي قربايو تسلي زعلي قرباي يسوي قرباي قربايو زي في الغاباي قرباي يسوي كمان نلعلي قربايو تسلي زعلي قرباي يسوي قرباي قربايو زي في الغاباي قرباي كمان نلعلي قربايو تسلي زعلي قرباي يسوسي قرباي قربايو زي في الغاباي قرباي كمان نلعلي قربايو تسلي زعلي قرباي يسوسي قرباي قربايو زي في الغاباي قرباي كمان نلعلي قربايو تسلي زعلي مددو سيكت بكنفر ቃል አንተ ግን ለኔ ሞተሃል አንተ ግን ለኔ ሞተሃል ሰው መውደዱ ሲገልጽ በከንፈሩ ቃል አንተ ግን ለኔ ሞተሃል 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 ኢየሱስ ግን ለኔ ሞተሃል ኢየሱስ ግን ለኔ ሞተሃል ኢየሱስ ግን ለኔ ሞተሃል ኢየሱስ ግን ለኔ ሞተሃል አየው ባይኔ ስራዬ ስትሰራ በዘመኔ ሆነኸኝ ከለላ ረዳት ሆንከኝ እኔስ ታመንኩብህ እግዚአብሔር ተመስገን ልበልህ አየው ባይኔ
Hullo China, Hullo China, Hullo China, Geta, Hullo China, Hullo China, Hullo China, Hullo China, Hullo China, Geta, Hullo China, El Shaddai, El Shaddai, El Shaddai, El Shaddai, Geta, El Shaddai, El Shaddai, El Shaddai, El Shaddai, Jesus, El Shaddai, Hullo China, Hullo China, Hullo China, Geta, Hullo China, Adonai, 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 Geta, Adonai, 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 Geta, Adonai. Karabai, Jesus karabai, karabayu zeyfil khabai, karabai, kamanim rali, karabayu tslay zahali, karabai, Jesus karabai, karabayu zeyfil khabai, karabai, kamanim rali, karabayu tslay zahali. Jesus nisra كتنك خلي كتكونني كويتاي أخلاقي علمني بيتك تايا زرع راحلي نحالي يقربني كموت مزرعي علمني بيتك تايا زرع راحلي نحالي يقربني كموت مزرعي سوس نسخة كتنك خلي كتكونني ويتاي أملاقي علمني بيتك تايا زرع راحلي نحالت يقربني كموت مزرعي علمني بيتك تايا زرع راحلي نحالت يقربني كموت مزرعي آية خندي تعدي آية خندي بزعبي تكاسكابي كوكونلي آية خندي تعدي آية خندي قويتا يسوس سموتكابي آية خندي تعدي آية خندي على مني قويتا يسوس سموتكابي آية خندي تعدي آية خندي على مني قويتا يسوس سموتكابي آية خندي تعدي آية خندي إذا عبيد سكاسكابي يخونلي آية خندي تعدي آية خندي أنا مني قويتا يسوس سموتلي آية خندي تعدي آية خندي أنا مني قويتا يسوس سموتلي آية خندي تعدي آية خندي أنا مني قويتا يسوس سموتلي آية خندي تعدي آية خندي إذا عمي سكاسكابي يخونلي
آية غندي تعدي آية غندي أنا مني ويتا يسوس موتني يسوس نسغا كتنك ملي كتولني ويتا ينام لغي أنا مني بيتي كنتايا زرع يقربني كموت أدمني أدمني قلتيش كنتايا زرع راح علي إنا عادرن يقربني كموت أدمني قلتيش كنتايا زرع راح علي إنا عادرن يقربني كموت متراني تقريبي أنس تقريبي بقبرتك أملاقي تقريبي تقريبي أنس تقريبي بقبرتك أملاقي تقريبي تقريبي أنس تقريبي بقبرتك أملاقي تقريبي تقريبي أنس تقريبي بتمحرتك بتمحرتك أملاقي تقريبي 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 أنس تقريبي بتمحرتك أملاقي تقريبي تقريبي أنس تقريبي بقبرتك أملاقي تقريبي تدنيغي أنس تدنيغي بقبرتك أملاقي تدنيغي أنس تقريبي بقبرتك أملاقي تدنيغي تدريغي أنس تدريغي بقبرتك صلاحي تدريغي قريمي تقريبي أنس تقريبي بقبرتك أملاقي تقريبي تدريغي أنس تدريغي هاليلويا بقبرتك أملاقي تقريبي تقريبي أنس تقريبي بقبرتك أملاقي تقريبي تدنيغي أنس تدنيغي بقبرتك أملاقي تدنيغي تدنيغي أنس تدنيغي بقبرتك أملاقي تدنيغي تقريبي أنس تقريبي بقبرتك أملاقي تقريبي هاليلويا هاليلويا سمي يبارك مقرب زخون أملاقنا سمي يبارك مدنق زخون قويتا سمو العلبة صورنا زتصورة هاليلويا هاليلويا سمي يبارك هاليلويا هاليلويا كبرنا سمي يخون أملخنا أتصالي كبرنا أملاخ يخون زمرينا حجون جزائي كون أبي وتيشم كان دابلنا زمرلينا
شمكا ملو زمني أنا ناتكا يناتكا ملاخي كتكون عبي وتي شمكا ملو زمني أنا ناتكا يناتكا قزائي كتكون عبي وتي شمكا ملو زمني أنا ناتكا يناتكا ملاخي كتكون عبي وتي شمكا ملو زمني أنا ناتكا يناتكا قزائي كتكون عبي وتي شمكا ملو زمني أنا ناتكا يناتكا ملاخي كتكون عبي وتي شمكا ملو زمني أنا ناتكا يناتكا عيركن زيكا خاكالي عيمرتن كالي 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 عيمرتن كالي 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 عيمهجن بزيكا خاكالي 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 قزائي كتكون عبي وتي شمكا ملو زمني أنا ناتكا يناتكا ملاخي كتكون عبي وتي شمكا ملو زمني أنا ناتكا يناتكا أي مرتن كالي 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 أي بهجن بزيكا خاكالي أي مرتن كالي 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 أي بهجن بزيكا خاكالي كم تذكرتني لحواتك بكرامي كم تذكرتني على وتصرامي كم تزرعتني لحواتك بكرامي كم تزرعتني على وتصرامي كابتي مسكا غرية معيرة كابتي مسكا كابتي مسكا غرية معيرة كابتي مسكا كابتي مسكا مهرتي معيرة كابتي مسكا كابتي مسكا غرية معيرة كابتي مسكا كابتي كابتي مسكا غرية معيرة كابتي مسكا كابتي مسكا غرية معيرة كابتي مسكا كابتي مسكا مهرتي معيرة كابتي مسكا كابتي مسكا غرية معيرة كابتي مسكا كابتي مسكا غرية معيرة كابتي مسكا كابتي مسكا غرية معيرة كابتي مسكا كابتي مسكا مهرتي معيرة كابتي مسكا كابتي مسكا غرية معيرة كابتي مسكا بتوكاي ليس موتكا
مسل كيدان تتحازيو ناتينات كم تغري عزيز صنعيو أفكريانو مسل بموز تحازيو ناتينات كم تغري عزيز صنعيو ناي مسل كيدان تتحازيو ناتينات كم تغري عزيز صنعيو أفكريانو مسل بموز تحازيو صنعيو أفكرانيو مسكل بموت تحتيو أي مرت كالي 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 أي بهجر بزيكا كالي أي مرت كالي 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 أي بهجر بزيكا كالي أي مرت كالي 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 أي بهجر بزيكا كالي اليوم تفقبلو قالخ قعدوها قالخ رباش ولكا صوبو ويفلتنيو يورد جبلكا كتل منك مالي سلقم طلابها كابتي مسلكا بغرية وحيدة كابتي مسلكا بغرية وحيدة كابتي
እግዚአብሔር ስሙ ይባረክ ነንመዓልቲ ክሪአና ነንመዓልቲ ዝጥምተና ዝሕልወና እግዚአብሔር ጓሳና ስሙ ይባረክ ሃሌሉያ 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 كم معارض يمقربافي سم كم تصواعكو يحدث يحايل كم معارض يمقربافي سم كم تصواعكو يحدث يحايل تزرويلو من جعين مايه سلازي المليسي زبلكا يسوسي نقضي مزليقا ملهقناي واتي سلازي المقاقيمي زبلكا يسوسي كل كيسي بارخون سمكا كل كيسي بارخون سمكا كل كيسي بارخون سمكا كل كيسي بارخون سمكا حيلي سمكا نعيه وتي كبري سمكا سلماتي حيلي سمكا نعيه وتي كبري سمكا سلماتي نعخاي زمل نعخاي زمل نعخاي زمل نعخاي زسك بيت كان ناريخ يخان الناريخ وهات كان الناريخ كان الناريخ اللي خان الناريخ البيت كان الناريخ نعاخا يزمل لخس كبلو نعاخا يزمل زمل نعاخا يزمل بيت كان الناريخ هايلي خان الناريخ سلطان كان الناريخ هايلي خان الناريخ بيت كان الناريخ سلطان كان الناريخ هاليلويا هاليلويا اسك كبرم صولو نزع املاح كبرم صولو كبر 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 يسوس حيل خان دارنا سلطان كان دارنا نملخك كالنا نجزاك كالنا نسعبك كالنا يسوس كل مسكال فتيم كايو إخا كبر زقباك كاسخا بينخا أملاخخا يسوس تمسجن باهلنا بيت كامتينا لنا كبرنا عخا يخون نمسجنك كالنا بلبنا بفتاونا وقويتا تمسجن تبارك كوف كنبلينا እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ሃሌሉያ ዘመኑ ሁሉ ዳዊት አቤት አምላክ ፈጽምዎ በመስጋና ሁሉ መልእሉ ይኮነን አብዝ ጎደሎ ኦዋኑን እግዚአብሔር ይመስገነሩ
ጸላይ አብዘሳደደሉ እዋን መእተው ሲኢኑ አብድ ጸበበሉ እዋን እንከላይ ንእግዚአብሔር እንዳመስገነ ይሕልፍዎ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ከምዚ ብል በቃሉ መስዋዕቲ ምስጋና ዝስዋዓለይ የኽብረኒ ይብል እግዚአብሔር ኢሉ ገና ባኸላ ቃል እንታይ ኢሉ ነቲ በመገዱ ዝጥንቀቕ ከአ መድሓን አምላክ ክርኢ ይብል ምስጋና በአፍና ጥራሕ ከይኮነስ ምስጋና በልብና በኩልንተናና ንእግዚአብሔር ከነመስግኖ ማለትና ኮይኑ በአፍና እግዚአብሔር ተመስገን ምባልና ጥራሕ ከይኮነሲ እሱ አይአክልንን ይትብለና ልብናውን እግዚአብሔር ከመስግኖ ግብርታቱ እንዳፈለጥና ግብርታቱ እንዳዘከርና አብትሱ ደሐሰቦ መገድ ምእታው ኮነልና ናቱ መገድ ክንጥምት እቱ መገድ ክንርኢ እትሱ ደሰራዓላ መገድ ድማ ክንስዕብ የማን ጸጋም ከይበልና ኩነታት ከይወስደና ነዚዩ ንፈሪሳውያን እግዚአብሔር አምላክ ኢየሱስ ክርስቶስ ሰብ ገሩ ክሰዶ ከሎ በዓሉ ሰብ ኮይኑ ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ አምላክ ነሱ ክመጽእ ከሎ ቅድም ንፈሪሳውያን እዩ ተዛሪብዎም ኣይኣመንዎን ከም ሰብ እዮም ተቀቢሎሞ እንታይ ኢሎም ኣብ ሓደ ቦታ እዚ ህዝቢ እዚ ብከንፈሩ የኽብረኒ ልቡ ግና ካባይ እንታይ ይብል ርሑቕ እዩ እዚ ህዝቢ እዚ በአይ ከም አምላክ አይራእየንን የመስግነኒ በአፉ እንተኾነ ግን ብልቡ ካባይ ርሑቕ እዩ ካባይ ርሑቕ እዩ ብል እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ንሕና ድማ ብልብና ንእግዚአብሔር ከነመስግኖ በኩልንትናና ከነመስግኖ ኣብ ኩነታት ከይነተሓዝዩ ናይ ሎሚ መልእኽተይ ምስጋና ዝስውዓለይ ብሩኽ ይብለና ኣሎ ብሩኻት ኢኹም እግዚአብሔር አምላክ ይባረኩም ንእግዚአብሔር ምስጋና ሒዝኩም ክትስውቡ ስለ ንመጻእኩም በጸሎት በአምልኾ በቃል አምላክ ድማ እግዚአብሔር ሕጂ ክዛረበና እዩ ልብና ኩሉ ንዑ ክደሊ ንኢየሱስ ክርስቶስ ክደሊ እቲ ኣብ መስቀል ዋጋ ዝኸፈለ ኩሉ ዝፈጸመ ብልብና ክንስዕቦ ሎሚ ድማ ንዓይና ኣኻትኩም እንድዛረበና ቃል ኣሎ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ናብ ቃል ኣይኮንኩን ክሓልፍ ግን መተንባህታ ኣለኒ ቅድሚ መተንባህታ እዚኣ ቃል ኣብ ልበይ ስለ ድመፀት እያ ክዛረበኩም ስለ ዘለኹ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መደባትና መዓሲ ድጅምር ሰንበት ሰዓት 10 እግዚአብሔር ኣብዚ ቦታ ኣሎ እግዚአብሔር ኣብዚ ቦታ ኣሎ ኩላህና ይመልአልና ይፍለጥ እዩ ወላ ንርእሰይሲ ብዙሕ ዕንቅፋት ኣሎ ድገጥመኒ ታ ሰንበት ከውን ከላ ኣይደቅስነን ንጎየ ድተስዕ ግን ብምኽንያት ታ 10 ሳብ እዚኣ ኣይርክብና ኣለኹ ንርእሰይ ድወቅስ ዘለኹ ምስ ኩልኹም ኮይነ ማለት እግዚአብሔር አምላክ ክረድአናይ ግን ብልብና ንእግዚአብሔር ደሊና እንድሕር መጺና እግዚአብሔር ኣብ ጸሎት ክዛረበና ኣብ ጸሎት ክራኸበና ከም ዝኽእል ክንኣምን ኣለና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን 10 ክንጅምር ኢና ብድሕሪኡ መደባትና ስጋዕ መወዳእታ ክንቅጽል ሰዓት 1 ቢልና ኢና ንውድእ ጎይታ ይባረኽ ረቡዕ ሰዓት 6 ፈረቓ ናይ ጸሎት ጊዜ ኣሎ ናብ እግዚአብሔር ልብና ነፍስሰሉ ጾርና ነፍስሰሉ ነራግፈሉ ተፈቲሕና ንኸደሉ አምላክ በቃሉ እንድዛረበና ከም መንፈሱ ክራኸበና ዝደሊ ሰዓት 6 ፈረቓን ክንመጺና ሰዓት 8 ኢና ክንውድእ ጊዜ ዓዲኩም ክትመጹ ከተባባዓኩም ፈቱ ካልእና ዌስት ኮስት ታመዓልቲ ትቐርባላ ጁላይ 18 ምዝገባ ተወዲኡ ይኹን ኣይተወደን ኣይፈለጥኩን ግን ንኣማን ንረኸብዎ ደንጊኹም ተወሰንኩም እንድሕር ኣሊኹም ማሕበር ክርስቶስ ድማ ደው ኢሎም ለይነሮም ኣዘክሮም ኢሎምኒ ሰንበት ነዘክረኩም ኣለና ታመዓልቲ ትጅምር ኣላ ሳቶም ካብ ጁላይ 30 ይድብል ግን ኦፕን ኮንፈረንስ ተጸዊዕ ደሎ ጁላይ 31 እዩ ናብታ ቫይበር ጠቂዒ ኣለኹ ካብ ጁላይ 31 ጀሚሩ ክሳብ ኦገስት 3 ኣብ ታ ቫይበር እንድሕር ኣቲኹም ክትረኽብዋ ትኽእሉ ኢኹም ተሓበሬታ ኩሉ ሰብ ዕዶም እዩ ናይ ማሕበር ክርስቶስ ዘዳለዎ ሪትሪት እዩ ማለት እዩ ካምፕ ይድኸውን እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ካልእ መተንባህታ የብልናን መደባትና ቅጽላ ኣሎ ኣብ መደበና ክንከይድ ኢና ሎሚ መብኣን ዕሽርን ትጸልየልና ሓውቱና ናጽያ መስለኒ ናጹ ነጅኽ ትመጽያ ጎይታ ይባረኪ نصلي እግዚአብሔር አምላክና ነመስግነካ ኣለና ካብቲ ዝሃብካና ህያብና ቤትካ ሒዝና መጺና ኣለና እሞ ንሱ ድማ ክትባርኾ
33 تختفري እግዚአብሔር አምላክ ይንጽለና ከምድማን ወንጌል መሳሪያ ኾን ብሽም ኢየሱስ ንጽለና እግዚአብሔር አምላክ አመንጎና ሓደ ኳኸስ ድሳአነ ኺሉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም ሓደ አምላክ አሜን እግዚአብሔር አምላክ መስገን ጋና ቤት እግዚአብሔር ሰላም መጻፈም አና ኻኽም ስለዘለና ማለት እግዚአብሔር አምላክ መስገን እንታስብከቴ ቋራጋ ፍርቃው ሲደማዩ ብዛዕ ምክንያቱ ብዛዕባ መስቀል ይخሰብህ ለማለት ማለት እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ ነውህ ጊዜ ስለተወሰዱ አና ኻሓጭር ጊዜ ወሰደ ማለት እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ መንፈስ እግዚአብሔር ሳይጋገን ማለት ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጌታ ይሁን لما نكافله قال بتم كل تمسكر زبل مالتي انتهي تايو كل تمسكر بهدل هذا مسكر يكون زبل لا كم زمسكم متم فلت نجار جابر أملاهم مسكين تم كل تمسكر انتهي كم زخون غان رينا جابر أملاهم مسكين كلمة يقول هاتي صلاة كن سلنا مو نبتكار كن حلفنا جابر أملاهم مسكين جابر أملاخنا بقيتنا من حين بيسوس كريستوس من مسكين كلنا እግዚአብሔር አብይ አምላክ ስለዝኾን ካስም ካይባረኽ አምላክ በኩል ነገር ተባረኸና ሰዘለኻ ጅድማን ቃልካ መንፈስ ቅዱስ ገልጸና እንጽልያልና መስቀልካ ብጽጽባህ ክንጸውር ድማ እግዚአብሔር አምላክ እንበ ኃይሊ ክድግፈና እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር መንፈስካ ክድግፈና በኩል ነገር ክትረዳና በኢየሱስ ክርስቶስ ስም እንጽልያለሁ ቃልካ ድማ መንፈስ ቅዱስ ግለጾ አሜን እግዚአብሔር አምላክ መስገን እቶም ክልተ መስቀል ዝብል ሎሚ ንካፈሉ ቃል እግዚአብሔር አምላክ መስገን أنا عبيز بالمسكليو ناس بالمسكليو أنت عينة مسكليو تم كل مسكل كبحال كله بيشم عبزي دويل نازلنا بمسكل بناي وعلة مسكل سلاد الحنان جابر أملاخ مسكل كريستوس مسكل تشنكرو أنت زي حلف نيرو أنا نسخاتكم بدي محل نيرو من البت تاريخنا خالد مخونير جابر أملاخ مسكل صلاتي كريستوس مسكل زخاف ولا واجعن نحنا بهوت نبينا الله جابر أملاخ بهوت كلكم كله زي بريز انترشم نهاية زي كل سنة نهي كريستوس هوت جابر أملاخ مسكل عب كريستوس عب سمايات عب كريستوس يتصور هذا الله هوت نايزر عالم هوت جابر أملاخ مسكل كبرنا أملاخ يكون سلازي اتم كلتا مسكل ناي كريستنا كريميو زخونا نجار قبل جابر أملاخ مسكل بزعبا مسكل بزعبا عب إنش أي تسكال زبل تنتاويان غريكاويان بابيلوناويان روماويان ولاون إيجيبشيان نحدا رقم سب انت دا اخ سقلوا خينم عب إنش أي تمسقلوا نيرم نحدا رقم سب مالتي عب إنش أي تسقيلهم يوم انت قبل ونيرم مسوات الحلفونير ويك عز قطر ونيرم مالي مسيب تلاقيهم كصحيح كله بتلاقيهم عرف إسران حدن ترارينا ون تلاقيهم عرف إسران حدن سبنا موز بصح أبسان تجبر مو أحلف كان موت توهبه أنت إيش دم أنت تسقل كايو نترسون دابل بتحري تقصل الحجي سبنا من تاي زبصح تجبره ناموت زبصح أبسان تجبره أم تاي سقل عب إنش أي تسقل
እጅ ብድሕሪኡ አቡ መታን ከይሓድር ግን እንታይ ግበሮ አውርዶ ክብርና አምላክ ይሁን ስለዚ ሰብ ናብ ሞት ዘብፅሕ ሓጢኣት እንተደኣ ገይሩ ኣብ ብሉይ ኪዳን እውን እንታይ ነይሩ ማለት እዩ ኣብ ዕንጨይቲ ተሰቂሉ ይሓልፍ ነይሩ ማለት እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ክብሪ ንጎይታ ይሁን እቲ ዝተሰቕለ ብምንታይ ዝተረገመ ስለ ዝኾነ ብእግዚአብሔር ዝተረገመ ስለ ዝኾነ ዝተረገመ ዘበለ ኩሉ ምንታይ ኣብ ዕንጨይቲ ዝስቀል ነይሩ ማለት እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ሙሴ ካብ ከም ዝረኣናዩ ኣብ ዘዳግም ምዕራፍ 21 ከዓ ጽሒፉሎም ኣሎ ኣብ ዝሁልቅ ምዕራፍ 21 ተራሪና ዝሁልቅ ምዕራፍ 1 ማለት እዩ እቶም ህዝቢ ኣግሮምሪሞም ምስ ምንታይ ገይሮም ኣግሮምሪሞም ብምንታይ ኣግሮምሪሞም ምክንያት ከዓኒ እዚ ማና እዚ መኒናዮ ያኽለና ኢሎም ኣብ ልዕሊ ሙሴን ኣብ ልዕሊ ኣምላኽን ኣብ ልዕሊ ኣሮን እንታይ ገይሮም ማለት እዩ ተላዒሎም ስለዚ እግዚኣብሔር ከዓ እንታይ ገይሩ ሽዑ ዝነዱ ኣትማን ሰዲዱ ነቲ ህዝቢ ከም ዝንከስ ገይሩ ማለት እዩ ህዝብካ ካብቲ ህዝብካ ብዙሕ ብዙሕ ሰብ ከዓ እንታይ ገይሩ ሞይቱ ማለት እዩ ስለዚ ኣባኻና ብእግዚአብሔር በዲልናና እሞ ምሕረት ገበረልና ንእግዚአብሔር ለምነና ኢሎም ሽዑ እቶም ህዝቢ ኻነ ሙሴ ከዓ እንታይ ገይሩ ለሚኑ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ሙሴ እንታይ ገይሩ ተመን ኣስራዚ ወሰድ እሞ ናብዙ ጥምት ዘበል እንታይ ገበር ይስቀል ማለት ይድሓው ማለት እዩ ናብቲ ዝተሰቕለ ኣስራዚ ናብቲ ተመን ምዝጥምት ተነኽሰ ሰብ ማለት እዩ እንታይ ገብር ነይሩ ይሓው ነይሩ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ተመሳሳሊ ሓሳብ እንታይ ንረክብና ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 ምዕራፍ 3 14 15 ናይ ዘለዓለም ህይወት ሰቡ ኣሚን እንታይ ምንታን ክረክብ ናይ ዘለዓለም ህይወት መታን ክረክብ ከምቲ ሙሴ ንምንታይ ተይሰቀሎ ንተመን ዝሰቀሎ ከምኡኻ ወዲ ኣምላኽካ ክስቀል ይግባእ እዩ ኢልና እግዚአብሔር ኣምላኽ ምስ ኒቆዲሞስ እናተዛረቡ ፀኒሖም ኣብ መጨረሻ ብታሕቲ ከምኡ ይበሎ ናይ እግዚአብሔር ሓሳብ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ከምቲ ሙሴ እቶም ሰባት ነቲ ኣስራዚ ነቲ ዝተሰቕለ ተመን ጠሚቶም እንታይ ዝገብሩ ነይሮም ይሓው ነይሮም ስለዚ ሰብ ብኡ ኣሚኑ ናይ ዘለዓለም ህይወት መታን ክረክብ ከብቲ ሙሴ ንተመን እንታይ ዝገበሮ ዝሰቐለ እሞ እቶም ህዝቢ ከዓ ጠሚቶም ዝደሓኑ ወይ ከዓ ዝሓወዩ ወዲ ኣምላኽ ካብ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ንሕና ብህይወተ መታን ክንነብር ናብኡ ጠሚትና መታን ክንድሕን ናብ እምነት ጠሚትና መታን ክንድሕን ናብ እምነት ተኣዘዝቲ መታን ክንከውን እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል ተሰቂሉ ስለዚ ኣብ ክርስትና ከም ናብቲ ኺዛ ዘሎ ማለት እንታይ እቲ ክልተ መስቀል ዝብል ክርኢ እቲ ሓደ ቀዳማይ መስቀል ናይ ክርስቶስ መስቀል እንታይ ኢለኩም ክርስቶስ ኢየሱስ ተሰቕለሉ መስቀል እዚ ሕጂ ሒዝዎ ዘሎ ካልእ ትርጉም ዘይኮነሲ እዚ ኣብ ከባቢና ዘሎ ሒዝዎ ዘሎ ካልእ ትርጉም ዘይኮነሲ እንታይ ደኣ እቲ ዕንጨይቲ ኣብ መስቀል ዝተሰቕለሉ ናይ ክርስቶስ መስቀል ወይ ከዓ እቲ ውዕለት ማለት እዩ ክርስቶስ ዝወዓለ ውዕለት ክብርና ኣምላኽ ይኹን እዚ መስቀል እዚ ክርስቶስ ኢየሱስ ናይ ብዘሎ ዓለም መርገም ወሲዱ ዝተሰቕለሉ መስቀል እዚ መስቀል እዚ ኣምላኽ ይመስገን ኣነ ዝገርመኒ ኣይሁድ እዚ ንሕማቕ ሓሲቦም እዮም ናብ መስቀል ኣሕሊፎም መስቀል ማለት ንመስቀል ከም ስቀል ገይሮሞ እግዚአብሔር ግን ፐርፐዝ ነይርዎ እዩ ኣምላክ እንታይ ነይርዎ ዕላማ ነይርዎ እዩ በይናይ መንገዲ ዳ ዝፈላለ እምበር በይናይ መንገዲ ናብ መስቀል ይበፅሕ እምበር ክርስቶስ ኢየሱስ ናብዚ ዓለም መምፅኡ እንታይ ምክንያት እዩ ክስቀል እዩ ብመስዋዕቲ ክሓልፍ እዩ ንሞት ከዓ ኣሸኒፉ ክትንሲ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ፐርፐዝ ንሱ እዩ እቲ ዕላማ ግን በይናይ ሰብ ይፍፀም በይናይ መንገዲ ይሓልፍ እዩ ተወሳነ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 50 ተራሪና ዘፍጥረት ምዕራፍ 50 ብፍላይ ያዕቆብ ምስ ሞተ ኣሕዋት ተሸቢሮም ኣሕዋት የሴም ማለት እዩ ያዕቆብ እንተደኣ ሞይቱ ኣቦና እንተደኣ ሞትስ እንታይ ገብረና እዩ ክቐትለና ወይ ከዓ ሕማቕ ነገር ገብረና ኢሎም እንታይ ገይሮም ንዮሴፍ ፈሪሖም እግዚአብሔር ብዕላማ ከም ዝገብሮስ እንታይ ገብሩ ኣይስተውዓሉ እስኪ ነንብብ ኣብ ተፃሒፉ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ዘፍጥረት ምዕራፍ 50 إسرا نسخاتكم نخفي حسبكم እግዚአብሔር ጋና ከምቲ ሎሚ ኮይኑ ወዘሎ ገብር ብዙሕ ህዝቢ ምን ትክድሕን ንጽቡቕ ሓሰበ ኣሕዋት ዮሴፍ ንምንታይ ሓሲቦሞ ቀኒኦም
بقناعتك شيء تأمه نقول قدر يوم نقول قدر وتسي أو خبز موت نشطة تبعها لهم شيء تأمه نقول سماتيو إذا كلنا نقول سماتيو تحلمي تيفوت حنيرو تايم تأكل نيرو حزب زاد حن إقليم تأكل نيرو يكون عندي صار لازم تدبليو تنشو حتى عمت صبوعات ناي صبوع جزء ناي زمرة جزء مال تنشو حتى عبد الحريقة ما زمان مات لازم نتحمق زمان زخون تاجر أخلاق أكيد مال كل سب قادرين برنا عمله يكون أهوات خي ترى فسكايو بيم كايو متجمم كاب عدم كاب إسرائيل متجمم ناب جبس شموت لازم تايلو يسيف يا برام الله مسكين نسخاتكم نخفي حاسبكم بعلك أيافا نمتى محاسبهم نخفي محاسبهم እግዚአብሔር ከም ዘዛርቦም ዘሎ እንታይ ይገብሩ አይፈልጡም አይተረዳውም ከይተረዳውም በዓለም ከነሰም ሲ ነተመስብኻ እንታይ አይተረዳውኩም ካይሎም ቀያፋ ማለት ሁሉ ህዝብ ካብ ዝመውት ሲ ሓደ ሰብ ክሓልፍ ይግባ እዩ ሰዓትኩም ሳይትፈልጡ ንኹም ወዮ ከይፈለጥ ይዛርብ ከም ዘሎ ይተረዳው ነተመስብኻ ይትፈልጡ ምዕራፍ 11 ዮሐንስ ከይና ተራራይ ምንድነው ማለት ለዚህ አህዋት የሴፍ ንምንታይ ሓሲቦም نخفي محاسبهم نحماق محاسبهم نموت محاسبهم እግዚአብሔር ግን ፐርፐዝ ነይሮይ ዓላማ ነይሮይ አብይወትና ሁሉ ዝካውናው ዘበለግ ቢግዜግና እግዚአብሔር ዓላማ ይከውን ስለዚህ ናብ ግብጽ መውረዲው ምክንያት እንታይ ነይሩ አምላኽ በሰበብ መንገድ ናት መንገድ ተዘለው ይዛዓይ በር ንእግዚአብሔር ዓላማ ነይሩ ሰብ ሁሉ መታን ታይገብር መታን ከድሕን سخاتكم يكونكم أملاخيكم غير ويزلهم زلوا يسيف جابر أملاخ مثالنا يسوسي أبي يوحنس معرف 5 سوري يوحنس معرف 5 يقول معرف 10 حادث أو 5 مرات يوحنس معرف 10 حادث كبر بعد ساعتين هذا خبرتهم كيف السمو بتاع عمتي عليك كهنا زنبرة نسخاتهم قلا عيت فلتونيهم ريوا قلا عيت فلتونيهم وين بعلمون قلا يفلتون زلوا أملاح يزار بزلهم نسخاتهم قلا عيت فلتونيهم كل حزب كابتف أقدر ماكم أجزاء بيرسي كم يجي يزار بولو كل حزب كابتف هذا سبب بجح حزبي أنت موتا كم زحشنا كتو أي تحاسبون يخون كاي جنا كلا يجزي أما جمرة يتفلتون منهم كلا يجزي خان تايلو أي تحاسبون كاهم وينسي حاسبون تايل سبيلو مارتي بقى ببنا بعلم أجندة غير إذا حاسبوا زل لك إجزابير كم زار بزر سيفرد فهمتني بالعام زار مارتي أملاك زار بزر سجن أملاك كم زار بزر ليكون بناتو بقى كسوة قالوا أنت بذكر مكم بتنعرف عصا حدا ترارينا يسي كابتا شعات زياد جميرو من كريستوس تاجر وطن قتلوا وسينم زبلنا تراريهم ماما مريم من مارتانسي حواني يسوع كريستوس من تسيوا لا العذر يتسيوا لا العذر بمتساي زخل زمزل هيقر ماكم تم صبوا غير صبوا في الدنبر كم يقر يسوع كريستوس ما تقبونير بتصحف مالك أبوهم زنبرة بتصحف يلناو لا العذر أبوهم زنبرة مالته كل تحوات نيرناو نزلنا يمكن سالسين حاول زنبرة زد الجفان زنبرة كريستوس مسيح بتنسوا أجن هو أيهون تاجرهم كان يوم ده سيبولهم لذي كابتا ساعات يا جميرهم تاجروا كم ما خرج جميرهم شو نمو تحليفهم كبوس كم ما خرج جميرهم لذي كيف بتحسين تايبل كله بخابز موسي حد بجاه كله تاجر بجبوي كم هو كحال في جبوي بجاه مرت حد بكحند أبكن حد محلف مرت أملاك يزار بزلو يا بني مسكين ስለዚህ ኢየሱስ ባይሰው ዓላማ ናይ መስቀል ብዙሕ እዩ ማለት ዓላማታት ናይ መስቀል እናንተ ዳኣክን ማህር ጀሚና ብዙሕ ክነውፅእ ንኽእልና ብዙሕ ዓይነት ክንዝርዝር ንኽእልና ግን ኣነ ኣብ ሰለስተ ጠሊለን ዘለኹ ዘን ዓላማታት ናይ መስቀል ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝተሸንከረሉ ዓላማ ወይ ከዓ ምክንያት ማለት እዩ እግዚአብሔር ይመስገን እቲ ሓደ
مجلس فقر أملاخي منياتو فقر نقول دي أتقلل كل اسم انتهي تقلل فقر يتقلل ولا تاني حد شكلان كل تتقلل اللواجن إجابة فقره نحوكا خاف انتهي غير خاف بلو كم جزار اسخا مفكار مالو تقول سلازي كلنا فقر يتقلل أي مال جابري مسكين سلازي اتقدماي كريستوس نابز مدرزي ويكان مسكل مخنيات مجلسي نا إجابة فقري إجابة أنا أزيو سلازي فكرنا أملاك سين أنا كريستوس كبرنا كي أم تقبلنا أم أقبلنا أنكم تايس لازم قبرنا نعملاك خبرنا قل تايس زلنا أم والحنت كي هالونا كله إجابير أملاك مستبتا زي مخنيات أو يتفقر بتا أجابه سب سلازم يفكر أملاك جن كيف فكرنا يكل يفكرنا جنا أنا أملاك سي كواليفاي زبل نجر رأي نجر حنت خيني برنا نقول إجابير أملاك مسكين أملاك بكذا رؤوس إجابير أملاك تدري هوي أنا فكرنا تفكرك عب مسواتي أتجلسه بفتنا أنا مسواتي أتجلسه فور أملاك لذي إحنا أملاك سلزة فكرنا يجي كونس أنت هيدا أملاك أنا سلزة فكرنا تاي سلزة رأينا ولا حنت قدا سلكنا سيوق شرقي لذي أنا قال لو ما بزح ولا نحن نقبر مالتي بزح نفكرك أنا نقول نفقر زفتن نجار مسمس أجن فقرنا بعات الجهاد الله دي يلا فقر مناتم متى تفتن أفتن تفتن فقري زابير الله مسكين حق أين أنا يسب جبري حق أين أنا يسب من الناس فلت بجبرو زي كورس انتايدا بنجرات زلوا جبر ملسي بفقري صبايا ما بجبر صبايا هراي جن نجرات زهبهم جبر ملسي شعان تفقرت فتن من الناتوس فلت شع صريفو كان ترى تصرفوا خينك جبر ملس انت ران كم تزمل سلكات تبل انت تملس حاليها وريق الله وريق الله مات كريستوسكو عمست كلنا أخو فقرو قبل ملسنا تفقر أنت نيرو فقر نيرو ناي كريستوس قبل ملسنا تنيرا فقر يعني رجع برام لخم مسكين سناي مقبل نيرا سلذي كي حزننا كي تنكفنا كلنا لوهاتنا مستتنكفنا أنا تنكبر نبردنا ويس انتهي ولا تحد مالتي ويس قال زي قوادا مالتي أي زي كنا إجابير فقر فكاري السبزي لواي السبزي بس بالكالك زي مسرخب كاي بخالق قاتم كالك كوينو وأنت لا زي كم زي مثل نزنبرة كم يلا تايو لك بزعب أكو بزو حد ذلك كاتبو نجر كم يزفر فكاركم زخنا سلذي فقر من تاعت فتنا أتفتن النجارات نهبو قبل مرسي أنا نتنا من نتشع زوسن نخفو بسناينا نفتن نملو صلو ويكان بخفو كريستوس نخفو بسناينا مليس وقت جابر ملاخ مسكين سلازي ناي كريستوس قبر مرسين حاتيات فقري قبر مرسين ناي كريستوس نحاتيات ستانيرا فقري مخنياتو رمي معرف حمشن ترارينا يوم እግዚአብሔር ገና ዓመፅ ትከልና ገና ደኹማ ትከልና ምዕራፍ 5 ጥቕሲ 6 ማለት እዩ ገና ሓጣን ከልና ጥቕሲ 8 ገና ካንታይ ከልና ፀላእ ትከልና ጥቕሲ 10 ማለት እዩ ነዚ ኩሉ ነገራት ናይ ክርስቶስ ግብረ መልሲ እንታይ ነይራ መስቀል በዚ ነገር እዚ እኮ እንታይ ነይርና ክኸውን ዝግብኦ ግብረ መልሲ ከምቲ ናትና ዝኾንናዮ ከምኡ ድኻ ፓኒሽመንት ይዝግበአና ነይርኩ እቲ ንዓና ዝግበአና ፓኒሽመንት ግን መን ወሲድዋ ወይ ከዓ መቕፃዕቲ ክርስቶስ ወሲድዋ ስለዚ ናይ ሓቀኛ መንነት ናይ ሰብ ዝፍለጥ ግብሩ ዘይኮነስ ብነገራት ዝህቦም ግብረ መልሲ ተረዳትኩም
ነገራት ከመይ ካንተም ብቦ ሰብ ክዛረበካ ወይ ከምስ ነገራት ሰብ ኮሙኒኬት ክትገብር ከምስ ሰብ ክትነግርካ ወይ ንዓኻ ዘይግበካ ዋላ ክብለካ ከሎ ሰብ ንእትህቦ ግብረ መልሲ እንታይ እዩ ከምታ ናይ ክርስቶስ ከም ዝኽብከብ ገንሸል በቃ ስቑኢሉ እኮ እናፀረፎ እኮ ይፀርፈን ነቲ ስለዚ ተሐቀኛ ማንነት ናይ ሰብ ዝፍለጥ እንታይ እዩ ብግብሩ ዘይኮነስ ዝያዳ እኳ ዳኣ ብምንታይ ብነገራት ዝህቦም ግብረ መልሲ ስለዚ እግዚአብሔር አምላክ መስገን ኣብዚ ግዜ መታን ከይወስድ ካብዚ ብዙሕ ተጠቕሲ ዝዳለውኮ ገሓን ክልተ ጠቕሲ ከንብብ እየ ብዛዕባ ናይ ክርስቶስ ማለት ኣምላኽ ናይ ኣምላኽ ፍቕሪ ማለት እግዚአብሔር አምላክ መስገን ዮሃንስ ኣለኩም ምዕራፍ ዝዓበይ ጠቕስና ማለት ናይ ሓድሽ ኪዳን ማለት እቲ ብሉፅ ጠቕስና ኩሉ ብሉፅ እንዲ ግን ኣምላኽ እቲ ሓደ ወዲ ዝኣመነ ዘበለ ኩሉ ናይ ዘላለም መታን ክረክብ እምበር ከይጠፍእ እሲ ንሓደ ወዲ በጃ ክሳዕ ክንዲዚ ንዓለም ኣፍቀረ እግዚአብሔር አምላክ መስገን ዮሐንስ 15:13 ወንጌል ዮሐንስ ማለት ነው 15:13 ሰብ ንህይወቱ ኣብ ክንዲ ዕሩፍቱ በጃ ክሓልፍ ካብ ዝዓቢ ፍቕሪ እንታይ ኣሎ የልቦን ሰብ ኣብ ክንዲ ንህይወቱ ኣብ ክንዲ ዕሩፍቱ በጃ ክሓልፍ ሲ ካብ ዝዓቢ ፍቕሪ የለን እግዚአብሔር አምላክ መስገን قدم يوحنس معرف 4 قدم يوحنس معرف 4 9 10 أملاخ بوم أنتخن بهوت كنا بريلو نتحد ودنا بعالم بملأخو أتفقر أملاخ نعنا بزي تجلستنا أملاخ بعلو زلزة فكرنا يلو أنت هاي زلزة فكرنا أملاخ بعلو زلزة فكرنا እግዚአብሔር አምላክ መስገን ናይ እግዚአብሔር ፍቅርን ናይ ሰብ ኩሉ ክፍኣትን ክልቲኦም ኣብ መስቀል ተጋሂዶም ኩሉ ሰብ እንታይ ግበሮ ንክርስቶስ ስቀሎ ክብል ፅልኢ ኩሉ ሰብ ኮይ ዝብል ነይሩ ኣብኡ ምናልባት ኣብቶም ስቀሎ ዝነበሩ ምናልባት ተፈወሱ ነይሮም ክኽእሉ ይኽእሉ እዮም ናይ ግድን ብዙሕ መንገዲ ሰናይ ዝገበረሉ ክርስቶስ ነበሩ ምክንያቱ ኩሉ ሰብ እዩ ዝስቀሎ ኢሉ ኩሉ ሰብ ስለዚ ኣብ መስቀል እግዚአብሔር ንሓጢኣት ዘለዎ ፅልእን እግዚአብሔር ካብ ሓደ ወገንካ ሰባት ንእግዚአብሔር ኩሉ ክርስቶስ በቃ እንታይ ገይሮሙ ፀሊኦሙ ዳስዋይ ናብ መስቀል ኣብፅሖሙ ናይ እግዚአብሔር ፍቅሪ መግለፂት ክንሳ ነይራ እግዚአብሔር ኣምላክ መስገን ናይ ሰባት ፅልኢ ናይ እግዚአብሔር ፍቅሪ መግለፂ ኢየሱስ ክርስቶስ ጎይታና ኣምላኽ እዩ ስለዚ እቲ ካልእ መስቀል ዕላማ ናይ መስቀልና እቲ ንሪኦ ዘለና እቲ ሓደ መግለፂ ፍቅሪ ኣምላኽ እዩ እቲ ካልኣይ ከዓኒ መስቀል ፍቃድ ኣቦ መፈፀሚ እዩ መስቀል እንታይ ፍቃድ ኣቦ ዝፍፀመሉ እዩ ክርስቶስ ናብዚ ዓለም እዚ መምፅኡ እንታይ ክግበር እዩ ፍቃድ ኣቦ ክመልእ እዩ ፍቃድ ኣቦኡ ክገብር እዩ ናብዚ ዓለም እንታይ ገይሩ ተላኢኹ መፅኡ እግዚአብሔር ኣምላኽ መስገን ስለዚህ መስቀል እቲ ካልእ ዕላማ ናይ መስቀል እንታይ እዩ ፍቃድ ኣቦ ዝፍፀመሉ መንገዲ እዩ ኣብዚ ዓለም እዚ ብዙሓት ናይ እግዚአብሔር ሰባት ሓሊፎም ሕጅውን ኣለዉ ነገር ግና ኩሎም ሓጢኦም ክብሪ ኣምላኽ ስኢኖም ኢሎም እንተዳ ሓጢኻ ካብ ፍቃድ ኣምላኽ ትወፅእ ኣለኻ ማለት እዩ ኣይኮነ እንድዩ እንተዳ ተሓጢ ሃሊኻ ካብ ፍቃድ ኣምላኽ ትወፅእ ኣለኻ ክርስቶስ ግን እንታይ ገይሩ ሓንቲ እኳ ተኾን እንታይ ገይሩ ካብ ፍቃድ ኣምላኽ ይወፅእ ስለዚ ናብዚ ምድሪ እዚ መምፅኡ እንታይ ክርስቶስ እንታይ ገበር እዩ ፍቃድ ኣቦኡ ክፍፅም እዩ ናብዚ ምድሪ መፅኡ ፍቃድ ኣቦ ይገብር ብዙሕ ከምኡ ዝብለሎም ብፍላይ ወንጌላት ፍቃድ ኣቦ ክፍፅም መፅኹ ፍቃድ እዚ ብልዐ ሲ ፍቃድ ኣቦ ምፍፃም እዩ እግዚአብሔር ኣምላኽ መስገን ስለዚ ብፍፁም ንኣቦ ከስምር ዝኽእል እንኮመን እዩ ክርስቶስ ወዲ ኣምላኽ ጥራይ እግዚአብሔር ኣምላኽ መስገን በይኑ ፍቃዱ ከማልእ ዝኽእል ሙሉእነት ናይ እግዚአብሔር ፍቃድ ከማልእ ዝኽእል ምን እንታይ ክርስቶስ ጥራይ እግዚአብሔር ኣምላኽ መስገን ገለ ጥቕስታት
ዕብራውያን ምዕራፍ 10 ጥቕሲ 5 ዕብራውያን ምዕራፍ 10 ጥቕሲ 5 ስለዚህ ናብ ዓለም ከኣቲ ከሎ ይብል ስጋ ኣዳለኻለ እምበር መስዋዕቲ ሕሩድ መስዋዕቲ ብልዕን ኣይደለኻን ብዝሓር መስዋዕቲ በቲ ንሓጢኣት ዝስዋዕ ባህ ኣይበለካን እግዚኣብሔር እንታይ ገበር ብዝሓር መስዋዕቲ ንሓጢኣት ዝስዋዕ መስዋዕቲ ተኩሉ እንታይ ገይሩ ባህ ኣይበሉን እግዚኣብሔር ሽዑ ኢሉ ኣነ እንሆ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 4 እዩ ዘሎ እዚ ሓሳብ እዚ ማለት ሽዑ ኣነ እንሆ ኣብቲ መፅሓፍ ብዛዕባ ይፅሑፍ እዩ ዎ ኣምላኽ ፍቓድካ ክገብር ኢለ እመፅእ ኣለኹ እንታይ ገብር ኢለ እመፅእ ኣለኹ ፍቓድካ ክገብር ኢለ ይመፅእ ኣለኹ ኣብ ላዕሊ ከምቲ ሕጊ ገይሮም ዘቐርብዎ መስዋዕቲ ሕሩድ መስዋዕቲ ብልዕን ዝሓርር መስዋዕትን ስለ ሓጢኣት ዝስዋዕን ኣይደለኻን ብኡ እውን ባህ ኣይበለካን ኢሉ ድሓር ከዓ እንሆ ፍቓድካ ክገብር ኢለ እመፅእ ኣለኹ በለ ምንትቲ ነቲ ዳሕራይ ከፅንዕ ኢሉ ነቲ ቀዳማይ ሰዓሮ በዚ ፍቓድ እዚ በቲ ሓንሳ ንሓወር ዝኣክል ምተሰወ መስዋዕቲ ስጋ ኢየሱስ ክርስቶስ تقدسنا لنا بزمتاي قل بزي فقاد زي እግዚአብሔር بكل بزحر مسواعت بكل دبلاتات دي باقي دي بمول انتاي قبرن እግዚአብሔር باهي بولن شتيتو باهي بول دس يبولن املاح ግን ደስ ብሎ ግን ምን ነው በዚህ አመስቀል ዝተከፈለ መስዋዕት ግን እግዚአብሔር ታገሩ አጊቡ ስለዚህ ክርስቶስ ታገብር ወጪው ፍቃድ አቦ ፍጽም ፍቃድ አቦ ፍጽም መላእክት ይመጸልና ካለ ቅዱስ ይመጸልና ናምላኽ በብዙሕ መንገድ ዘስሙሩ ቅዱሳን ተመሪሰም ይመጽና ፍቃድ አቦ በመልዓት ፈጸመ ክፍጽም ዝኽእልውን ግን ምን መጽና ክርስቶስ ኢየሱስ እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ ናብዛ ዓለም እዚ መምጽኡ ክርስቶስ ስለቀተ ካላ ዓላማ ናይ መስቀል ማለት እንታይ ማለት እዩ ፍቃድ አቦ ክፍጽም እግዚአብሔር አምላክ መስገን ያ ወላ ፊልጵ ምዕራፍ 2 ጥቅስ 7 አሞሉ ተመሳሳለ ሐሳብ ማለት እዩ ፊልጵ ምዕራፍ 2 መልክዕ ባሪያ ወሲዱ ርእሱ ሓሰረ ሰቡን መሰለ ብንብረቱ ከም ሰብ ኮይኑ ተረክበ ርእሱ ክሳዕ ሞት ኣትሓተ ክሳዕ ሞት ኣብ መስቀል እኳ እንታይ ገበረ ተኣዘዘ ፍቃድ አቦ ክፍጽም ኢየሱስ ፍቃድ አቦ ክፍጽም እግዚአብሔር አምላክ መስገን ለቲ ካልእ ዕላማ እንታይ እዩ ፍቃድ አቦ ኣብ ዮሐንስ ምዕራፍ 6:38 ለና ከምኡውን 5:30 ዮሐንስ ምዕራፍ 4:34 ተመሳሳሊ ሓሳብ ክንረክብ ንኽእልና እግዚአብሔር አምላክ መስገን መታን ከይነውሐና ዘብል ዘለኹም ዋላ ኢየሱስ ክርስቶስ ምዕራፍ ማቴዎስ ምዕራፍ 26 ነፍሱ ኣዝያ ምስ ተመረረት ማለት እዩ ኣፅዋእሲ ካባይ ትሕለፍ ኢሉ ካብ ምንታይ ትሕለፍ ካባይ ትሕለፍ ኢሉ ታፅዋእ ተተሓልፍ ነይራ ንሕና ብሂወት የምንበርና ነርና ግን ካብ ከም ምንታይ ይኹን ከም ፍቃድካ እምበር ከም ፍቃደ ይኹን ስለዚ ፍቃድ አቦ ክፍጽም ኣለዎ ፍቃድ አቦ እንተ ደኣ ፈፂሚኡ ንሕና ብክርስቶስ እንታይ ንገብር ንድሕን ማለት እግዚአብሔር አምላክ መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እቲ ጽዋዕ ከቢድ እዩ ከቢድ ይጽዋዕ እታ ፍቅሪ ናይ ክርስቶስ ግን ኣብኡ ተፈቲና ኣብ መስቀል ኣብ ፈተና ተፈቲና እግዚአብሔር አምላክ መስገን ኤሎሄ ኤሎሄ ላማ ሰበቅታኒ ንምንታይ ሓደካኒ ክሳብ ዝብል ክርስቶስ ማለት እዩ ፍቅርስ ክሳብ ክንዲዚኣ መስዋዕቲ ትወስድ ትኽፍል ማለት እዩ ንዓና መስዋዕቲ ንዓይን ንዓኻትኩም መስዋዕቲ ንኩሉ ዓለም ዝኾኑ መስዋዕቲ እግዚአብሔር አምላክ መስገን ካልእ ካ እግዚአብሔር አምላክ መስገን በል ሳልሳይ ማለት እዩ ንሓጢኣት ንምትዕራቕ ንምንታይ ምትዕራቕ ንሓጢኣት ምትዕራቕ እግዚአብሔር አምላክ መስገን ኣብ ብሉይ ኪዳን እኮ ብዙሕ መስዋዕቲ ዝውሰዋ ነይሩ መዕለያ ዘይብሉ መስዋዕቲ ኩሉ ግዜ ካብ ዝተጋጋህየ ደጋዊ ስርዓት ንደገ ጥራይ ከንፅህ ዝኽእል ስርዓት ማለት እዩ ደም ድበላታትን ኣርሑ ናብቶም ትረኸሱ ተነፂጉ ንምንፃሕ ስጋ ዝቅድስ ካብ ኩነስ ኢሉ ዕብራውያን ምዕራፍ 9 ማለት ደም ክርስቶስ ኢየሱስ ግና ብዘይ ምንም እንቅብና ኣምላኽ መታን ክነገልግል ንሕልናና ካብ ሞት ግብሪ ዘንፅሖ ናይ ቀደም መስዋዕት ንደጋዊ ስርዓት ጥራይ እዩ ደጋዊ ስርዓት ናይ ክርስቶስ ግን ነቲ ሓቀኛ
መፈልፈልን حسابات ዝኮነ ሕልና ውሽጢ እዩ ንእንታይ ዝገብሮ ዝቅድሶ ነቲ ውሽጣዊ ነገር እዩ እቲ ውሽጣዊ መንነት እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ ክርስቶስ ናብዚ መምጽኡ ምክንያት ወይ ዓላማ ናይ መስቀል ንሓጢያትና ንምትዕራቅ ሓጢያትና ከፍለልና ዝኽእል ወርሓለ ብዘይካ ክርስቶስ ስለዘየለ ስለዚህ ንሓጢያትና ንምትዕራቅካ ክርስቶስ ዓመት ክስዋእካ ኣይልዮን እዩ በቲ ሓንቲ የ መስቀል ትፍጽም መስዋዕቲ ንሓሳብ ንሕዋርን ክብርና አምላክ ይሁን ዓመት ኩሉ ግዜ ዝስዋእ መስዋዕት አይገብርን አይድልን እዩ ንሱ ሊቀ ካህን ጥራይ ዘይኮነሲ ሊቀ ካህናት እዩ ሊቀ ካህን ብዙሓት ኩሉ ይሁን ሊቀ ካህን ናይ ኩሉ ዝተገይሩ ሊቀ ካህን እግዚአብሔር አምላክ መስገን ኃጢአት ዓለም እንሆ ኃጢአት ዓለም ዘርሕቅ ገንሸል አምላክ ዮሐንስ ወዳሕትኑ ወዳሕትኑ ስለዚ ይኮነ ዳጋ ጽብቅ ይብልሉ አይ ቲንክ ወዳሕትኑ ይምስ ግን አምላክ ይገልጽሉ ወይሉ እግዚአብሔር አምላክ መስገን أنا ختحت مسؤول على الكبري قبوي اللي يوحنس منفس قال يسأله جابر أملاح مسكين لذي قال أخي مسكرسي نتم كلتة حادث نبورو سلام نائخ يبلنا نتم كلتة أيهود بزينيرهم حزاب كعب بزينيرهم مسكلا منقو أتيو نكلت يوم حادث يرو حادث قبر سلام نائخ جابر أملاح مسكين أوكي هلا مرقمنا كم مرقم حقت شايطنا ابنتي رخونا قلاتيا معرف 3 كب 13 رخونا يسوع كريستوسي مرقم كوينو كم مرقم حقيت شايطنا جابر املاح مسنا نات سنتنا لوغن دحان نتي كان خنا حاتياتنا بسقو اب انጨይቲ صعاون يبلنا نا حاتياتنا متى يقبروا اب انጨይቲ امس كلا وصعان قدما بيطس معرف كندي معرف كلته تقصي 4 ማለት اوكي اب كندنا كانت غيرو حاجات كغيرو لكريستوس كا اب كندنا سي نحنا بانشمنت زغبنا نحنا مقصعت زغبنا اب كندنا تقصينا جابر املاح مسكين ስለዚህ ኃጢአት ዝነበረ ግብረ መልሰሲ ሰናይ ማለት ናትና ኃጢአት ማለት ኦኬ اب كنا ابزي بلا كلا قرنطس مرف 5 21 نرخبنا زي حساب زي بيستصحف كل صحفت كان تايرو امسقل شنكيرو بوها انفكر لهم بقصتا يغبروا استحفروا ስለዚህ سي ايهود نحمق زحسبونا مسكل زبصحوا نعنا كنت كويننا ንምክንያት ምድሓን ኮይልና ኩሉ ሰመታን ከደ ሮማውያን መጽኦም ከመጣን መሬትና ከይወስዱ የቀያፋ ይኸሙ ኢሉ ስለዚህ ንዕን በጃ ኩሉ ንሕልፎ ኣስኻትኩም ኣይትፈልጡንኹም ስኻትኩም ኣይትረድእኩም ነው ወምጣን ዝበልኩም ለከስ ንሱ ተረዲእዎ ማለት ኣይትረድኡ ንዕው ኣምላኽ ይዛረቦ ዘሎ ኣምላኽ ብመንፈስ ይዛረቦ ዘሎ ሓደ በጃ ኩሉ ከም ዘመውት ማለት دابا المسكن ስለዚህ መስቀል ከዓ ኩሉ ሕልቅነት ኩሉ ስልጣናት ኩሉ እንታይ ገይሩ አው ንኩሎም ሕልቅናት ስልጣናት ብኡኻ እናፈከረሎም ሲ ብግልጽ ታገሩ ኣስተሕፍሩ ቆሎሴ ምዕራፍ 2:14-15 ለና እቲ ብሕጋጋት ቋመና ብኡ እንዳ ካይሉ ከዓ ብታሕቲ ካይቀጽል ማለት ያብራ አምላክ መስገን ኦኬ ንሕማምና ጾሮ نسقينا خاب أم نفس الساعة إساس معرف 53 بايزوي إساس كان مجمريا تحيزوك سام جارش أنا كريستوس الصحافة نبي كان مولاده تحس كامرتي كساب بمسوات 5 حلف فلا معرف 53 كا بمولا تانا كريستوس وعلتنا مسكل كا أبغى تصحيف ولا جابر أملاك مسكين لذي نحنا من أصورون نسقينا كاب أم نفس الساعة إساس 53 4 سلام انت كنركب مقطعتين اورده انت متر لما تنركب انك مسفن سلام كاتب هيلو لكم اوكي እግዚአብሔር አምላክ መስገን እዚህ ጋር ጠቅሳ 5 ረክበና ኣብ ኢሳይያስ 53 ኮይኑ ጠቅሳ 5 ማለት እግዚአብሔር አምላክ መስገን ኦኬ እዚህ ሕጂ
ناي كريستوس من أبزع عالم زي ممسي علامة مسكل عبسل السنة كفيل نايم زي برام الله مسكل علامة purpose نزلنا حجي تم كل تم مسكل تحرم مسكل ودينا يلنا زي برام الله مسكل انتهي لكم تحرم مجلس فقر الله مسكل كلا أي فقر بوز في السمولي صار سي كان تاي حاتيات متعرقي مسكل زي برام الله مسكل سلازي بزخون يكون من قدي سب حاتيات قدفولو أيكلني بيجي كم مسكل بيجي كم مسكل بتأم كتكون حاتيات نايكيدني ناتو تاريش مالوسو ناتو بركة الله ويجن تم مسكل تسقله تتم يقولي مسلكم تي أمير رشة تصرفوا إلسي كلتهم كاي تصرفوا نيرمكم كلتهم يتصرفوا نيرم سكورة بكا نبص كلتهم يتصرفوا نيرم لقوا استرائيو بزعبوا يتزارون برا لقى ماركوسنا بيوحنسن كلتهم يتصرفهم زنبري تم تسأل ماتي أمير رشة جن تمرت الحنات كي وسده تردي وين منفس كوسنات كي جاون يلن كويتاي أمن قصة تذكرني أقدر ما أكون مجلس أبو تزي جلس أركا كبير بيشو أمسكال كنا خمو خطول أمجرش أمجرش ساعات كبرنا الله يهون أوكي أتينا نحن نبتين كلاي مسكال نحلف زين هذا مسكالنا يلا أتخلى مسكال كان ناتنا مسكالي تقدم مسكال كريستوس ناتو مسكالي كريستوس سكال المسكال تقدم مسكالي كلاي مسكال كان ناتنا مسكالي هجي كم تناي كريستوس تسأل له أيدنو كندي متراهم زخانة جرسي له كم كلنا أنت ناس كم يرناسي كلنا مسكال حزنا من سايرنا بجوزه يكون عندي أبي مقمتنا يرنا هجي انتاي كم انتاي تبقي سيز بلكم زلهم مسلكم كاب ما تسمع عرف عصر تشدش تأسان 4 سنين وصايا سوري يا ما تسمع عرف عصر تشدش سنة 4 شو يسوس دك مزامرته بلهم نيوت كد إحنا زللي كتفايو إتن هيوت من انتاي جتفا أخاك رقبايو مو كسحبن زفتو انتلو هيوتو قبيسو تاي قبرو هيوتو قبيسو مسكلو على الإلو يسعبني انتاي الإلو يسعبني مسكلو على الإلو يسعبني لك كم بحالك كلس لك سلا على ونقر له لك نموت نايك كريستوس مسكل لي هون تي تسأل له عبي مسكل سدي هون أي مثلاً كم تزخون كلنا حزنا مثلاً يرن أتلي استوى حارس عاقمنا مات قومتنا قومتنا طهون سلسة في قلنا الناس حنت مسكر كفن بلنا يرنا ناتو بزي كن قبر خاين خل عبي سلا طهون أوكي تناي قدامي مسكل لا كريستوس مسكل لنا يرنا تخلي مسكل كان يمدن ناتنا مسكلي ناتنا مسكل الذي كسبن نزدل انت دا هليوسي هيوتو يقبس أبقى خالو تمعرف عصرته ولا هيو أبوه حفتو كلهم بيتسبب زمود كله ويقدر زي كنا عايقبك عين لول لك جابر الله مسلم سلازي مسكالو تحيلو انت هيقبري يسعبني كسعبني نزدل انت دا هليوسي يسعبني مسكالو اللي يسعبني جابر الله مسلم قبل هاريات ولا تي بزح من قد نرخبنا ولا هاريات كريستوس مسكده دحر موراد منفس قدس عرف كلته قبل هاريات زلا كبان دحر كل مكرا يصيبه كل مكرا يصيبكم نبع على البيت انت دا نمهر انت دا مكرا بصحوا نعم كاخ بصح بقدي نادين عالمي فوتوت نعاتم قايد فوتوكم نهلوكم كب عالمي تفوتو نخل ناتنا كريستوس تقتالخ يبرأ الله مسجن سلازي ولا معرف سلاسة مسقرفهم مسبلون شيء حقوسات نتحقوسوا جنب عليه هانس نتمكره قبلوا شيء حقوسات كوين سلا كريستوس خفلوا واقع خفلوا قبلوا تاجروا حقوسات كوين مسكلي كويزي مسكلي سلا كريستوس تخفلوا واقع كله انتهي مسكلي سلا كريستوس سلا جزار سخانات كا بنات كا من قد يكون شيء
سلا كريستوس سلكات تخفله واقع كله انتاي زي مسكلي سلازي هاوريات كم حدا عدنا وحدا تما هاي كم زقرمكم ولا بتاع أيهود زي بقول لي مسؤول يخدموا كريستوس هاوريات تبقوا خمس زلوا ترى سميع ما يهود مرت كم تقول بيت مسؤول أقرمكم كم تقول بيت مسؤول أيهود كيلو نبو جن سميع أمسي يمسي ما يربي شو كابو هاي خدوا خانة بكالها يبرم الله مسكين أول الصبر ما مخيد أنتي مسكال كريستوس كش كم كي تمكرا كله قو أنتي سلا كريستوس مسأ كل مكرا تاجو بو هنا ما تنكر كم كي برجريفوكم خلينيرو كم ترى سبب قالوا كده برجريفوكم خلينيرو ولا هوريات تاريخهم من رفض أبزي سلا زيت صحافة أبزي مصحف كلسنا تاريخ تدحر بايتهم ما يكاتي دحري كريستوس مخارج القاتم كلهم مسواتهم حلف بمولهم مسواتهم حلف إذا كلكم مسواتنا يكاتا كامبو عب كلايك في الزمن صار سايك في الزمن زنبر كريستيانا زخفلو زنبر واقع كسب كم مزانا قعي سبب استعكبوا له قوم لهم زنبر مالتك ننبسه سلا كريستوس زخفلو واقع احنا كلنا قرب تودلنا صبص لنا يسمع يفلتنا نعنا ولا حنت يردن بزح يردنني ግን ክርስትናሲ ብክንዴ ዋጋስ ዝተኸፍሎ እዚ መፅሓፍ ቅዱስ ሰቢድና ንክበፅሕ ሲ ክንዲ ግዜ ዋጋ ዝተኸፍሎ እዩ ክርስትና ብዘለዎ ደረጃ ክበፅሕ ነታ መንግስቲ ዝኸፍሩ ዙ ብዙሓት ኣገይሮም ስዒሮም እዮም ግን እታ መንግስቲ ክሳብ ሕጂ እንታይ ትገብር ዘላ ትኸይድ ኣላ ገና እውን ትኸይድ እግዚኣብሔር ኣምላኽ መስግን ግብረ ሐዋርያት ምዕራፍ 14:22 ንጳውሎስ ክትክተብ ኢሎሞ ኣብ ክንዲ ጳውሎስ እቶም ካልኦት እዮም ሓዚን በቃ ፈሪሖም እቶም ዘይተሃርሙ ማለት እዩ በቃ ባዕረከ እንደዚህ ደከም ዝዲ ይርካ ሕጂ ንመንግስቲ ኣምላኽ እዚ ብዙሕ መንከራ ክንኣትዋ ከም ዝግባእና ዶ ኣይትፈልጡንኹም ኢሎሲ ክፀናናዕ ዝግብኦ ፀናኒዕዎም ነው እሶም ከፈፃናዕዎ ዝግባእ ነይሩ ክትክተብ ኢሎም ጎይፎም ገዲቦም ተስዮ ከዓ ከናፈቱ ከተማት ስለዚ መንግስቲ ኣምላኽ እዚ ببزح مكره خن أتوا خمس جبانا أورد أتيون جن تخالي مال كن أتوا خمس جبانا ما يكتي وياناس ببزح من جدي بزح فتنا خن حلف كن ودو بعود كن ودو خمس جبانا اللي تفلتنهم مالتهم زي أبي رملا خمس جن حبرت متكرر ومتعكس أور كايلم عرف فيليب عرف ثلاثة عشرة مات حبرت مكرر تنسى متح حبرت مكرر ماتي سلا كريستوس خفلو زبله كل واقع እንዳት ጸወር እዚ ኸይድ ነር ክርስቶስ ማለት ሶሪ ጳውሎስ ማቴዎስ ምዕራፍ 5 ጥቅስ 10 ማቴዎስ ምዕራፍ 5 ጥቅስ ምእንቲ ጽድቅ ዝስደዱ መንግስተ ሰማያት ናቶም እያሞ ብፃዕን እዮም انت تصرفهم انت سقوكم من انتاي دما من انتاي دما من تقوم ذلك يكون سي من انتاي دما كفؤ زبل بحاسوت انت تزاربكم من بصعانيهم لذي سلا كريستوس لنا كل نخاف له واغاسي تعجسنا نخاف له واغا بصعنا እግዚአብሔር አምላክ መስክ بصعنا ክብረን አምላክ ይሁን ስለዚህ ካለ እንታይ ለውቲ ካላጢሞቴዎስ ምዕራፍ 3:12 እስከዚያ ካላጢሞቴዎስ ምዕራፍ ጢሞቴዎስ 3:12 ግናኸቶም ክርስቶስ ኢየሱስ ግናኸቶም በክርስቶስ ኢየሱስ በፍርሃት እግዚአብሔር ክነብሩ ዝደልዩ ኩላቶም ክስጎጉ እዮም እንታይ ኢሎም ክስጎጉ እዮም ብምንታይ ክነብሩ ዝደልዩ በፍርሃት እግዚአብሔር እናነበርካስ ለከስ ምስጓጉ ነለይ ዋ تاجر أنت إذا ما جيره زبلنا جري يكون بفرع نكرسس بتقنع من قد أنت رات تصعب حلها سدتك مسكها بجدي جن أنت أنا سدت فلا ليه هون أنا سدت مرت أبكال في أفريقيا زلوا عدنا زلوا سدت كالي أبزي زلوا سدت كانتري قال سدتي يا ابن الله مسكين كنز سدت كم مسكين بمنتاز نبر بفرحاتك زيابيت نبر ذاك بريو كسدديو مخنياتو نات منغستنا على منغستيا نات
أبو زنبرو محبر سب كباب منجست أنا منها ناي كلام ناي تحدو ناي تخف منجست يا ماس لازم منكم خلتي عند لقيت تلا كل جزء نكريستوس ترى يتقبلها نأخذ قبله أيكون زابير مسكن ياكم معرف هذا تصير تقول لا أحواتي ببين زخون عانت فتنة أنت بس حكم سي نخلون تاكم كبروا كم حاجوس صاروا قويل imagine كم يقدر كم حاجوس قصر فتنة أنا بس حكا نال بلا بكاميرا ناتفلتك ناتردك وين نال بتحر حد يجي أملاخ كم جالس لازم قبر كل يخوني الكات حسيت خونها كهوني خل ذي كهوني خل ممر نفسها مرتي ግን ስለ ክርስቶስ ፈተና ከም ዘለዎ ማለት ምክንያቱም ብትሕቲ አንተ ናይ ያዕቆብ ተዳ ብትሕቲ ተጠቅስ ተዳ አንቢብኩማ ያዕቆብ ምዕራፍ 1 أحواتي ببين زخون فتنة أنت بس حكم إنه كله كم حاجوس كتروه أنت من فتان منتكم تأجس كم زجبر فريتكم سي يس انتاي لكست تأجس زول لسي I receive سلز بالك أيكونتني مفتان كنت متسألوا تأجس وقت اللامد I receive تقول بكال أخوني خدي أبكال أجندة مالتي أبكم زيجن أبنا آخر قرصت كذا آخر كاركتر كاجن انتاي process يو قرصت كان آخر process خطوان كل جديد جابر من الخمسين لذي أتم فتان منتكم سي تأجس كم زجبر فريتكم ስለዚህ ተዕግስት ስለከስ መፈታን እምነት ያትመጽ እዚ እንታይ ክብለልት ከም በበይና ዓይነ ዝኾነ ፈተና ተበጽሐኩምሲ ንኹሉስ ከም እንታይ ቁጽርዎ ከም ሓጎስ ቁጽርዎ ሃዋርያት እና ተሓጎስ እዮም ወጽኦም ሰገርፉ ናተገርፉ እና ተሓጎስ እዮም ወጽኦም ንኣኻትኩም ምስማዕ ዲ ሓይሽሞ ኢሎም ማለት ብቑዓት ኮይኖም ተረኺቦም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ስለዚህ ንኸፍሎ ንክርስቶስ ንኸፍሎ ዋጋ أب جزابير انتايو مسكلنا إلنا نخده نقعزه مسكلنا ويشتنا مالتي وقتي مسكل بزرس لكريستوس نخفله وكل عينة واقع مالتي جبر الله مسكن أما تشارش انتاي اللو من اليوم كلا قرنت اسم عرف 4 نزيوم نزوم كله عن فتنة ده حلفون انت عنا تري وارهم زلوا مالتي عرف 4 أتيش عايز أحلف كل سبانة كاب عسى تشديش مالتي أتيش عايز أحلف كل سبانة ما عليا زي بلوز نايز ألم بلو رزين كبر يدال ولا إيمو إثنين يوز أسبنا أنت بس كوا توشتنا عبس أسبح حدة سله سلزي أين حلال لنا تزرعني جزيو تزير رأينا نزل على إيمو نحنا نتزير رأمبر نتزر أين تمتنينا جابر الله مسكين سلزي تيجي عايز أحلف كل سبناس ملؤ من الرزين كفرين يزال عليهم كبرية الدال والنائب نعملت بمسوعة تزحلفوا أغلي لي وتنعاتهم بزح أغلي تطلعني حساب شدشت شوعات تينك حمتهم مين يمكن حمشتهم لأناتهم تعرف شو مالهم يمكن تعرف لكم ليه نكرسوس النخف لو واقع مسكال لنا نخلو وإذا أما يجرش أنت اللو كم تكرسوس مارسي كأزو وديو بخبرة أبو مسبوق زلوا لأن خامس بخبرة تاعنا أو مسبونا لنا مارسي يبرم لهم مسك كبرنا أملاك يكون الذي تنكلت مسكال تردينا هم رحجي تحنتنا كريستوس مسكله كريستوس تخفل بمسكال قراني تخفل الله واقع سام مسكال ين كاس لسر نجرينا مارتي تخليت مسكال كاني نعم تاي مسكالي نحنا ناي كريستوس مسكونا نكريستوس نخفل واقع نشكم مسكال زابر أملاك مسكن سلازي أملاك بلبنا يحضره نعلم كاب كبرتنا وردتي نحنا خا كاب وردتنا في كبرتي مسكال علمنا من تايو نجزابر نعلم من قد مرتي كاب من قد خبرت نعم من قد حسرتي مودات هم تطفاتي نحنا خا كاب حسرتنا من تاي نعم كبرنا أملاك يكون سلازي سلام مسكال كل جزء نحل منياته ترجم مدحنا هم تايو أم مسكالي ترجموا سوي زلوا نايك أنا مزمون تاير مسركم مسكال بقدمي علم كاب دحري الجهاب قلبات كوينه مسكال بدحري علم كاب بقدمي كوينه
سمعتك هجي كل ነገር ናስ ዓለም ኮይኑ ማለት እዩ መስቀል ሽትት ሰብ ዘይኮነሲ ዓለም ሽትት ሰብ ኮይኑ ማለት እዩ ያብራ አምላክ ረዳና መቼም ነቲ መስቀል ኩሉ ግዜ ክንዛረበሉ ምክንያቱ ትርጉም መድሓና ንሱ ስለዝኾነ ትርጉም ምንባርና ስለዝኾነ ዘለዓለምነትና ዘጸበቀ ንሱ ስለዝኾነ ክብረና አምላክ ይሁን ስለዚህ ንሎሚ ኣብዚ አኽለና ይመስለኒ እግዚአብሔር አምላክ መስገን ክንጽልና ክብረና አምላክ ይሁን ሃሌሉያ ኢየሱስ ሁሉ እንዲህ ኮንካለ ያብቲ መስቀል ሁሉ እንዲህ ኮንካለ ያብቲ መስቀል ሁሉ እንዲህ ኮንካለ ያብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ሃሌሉያ ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ ወብቲ መስቀል አብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲህ ኮንካለ አብቲ መስቀል ኩሉ እንዲህ ኮንካለ ወብቲ መስቀል
ኩሉ እንዲካወን ካለይ ኣብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር እንታይ ለ ዘይተወደ መስቀል ዝተረፈት ወላ ሓንቲ ነገር የላንም ነገር ኩሉ ኃጢአት ዘበለ ኩሉ በደል ዘበለ ኩሉ ዘይምእዛዝ ሕጊ ምፍራስ ክርስቶስ ኣብ ክንዳና መርገም ሕጊ ኮይኑ እግዚአብሔር አምላክ መስቀል ኣብ መስቀል ኩሉ ተወዲኡ ዘይተወደ ነገር ወላ ሓንቲ ነገር የለን እግዚአብሔር አምላክ መስቀል ክርስቶስ ኣብ ኩሉ ነገርና መስቀል ወዲኡ ንሕና ስለምድሓና ንኸፍለ ዋጋ የለን ክርስቶስ ስለምድሓና ከፊሉ ወይ ንዓይና ዓካትኩም ጥራይ ዘይኮን ኩሉ ዓለም ዝኸውን እግዚአብሔር አምላክ መስቀል በሓንቲ ፍጽምቲ መስዋዕቲ ኩሉ ነገርና መስቀል ተፈጺሙ ኩሉ እንዲኻ ኮይንካለይ ኣብቲ መስቀል ኩሉ እንዲኻ ኮይንካለይ ኣብቲ መስቀል ኩሉ እንዲኻ ኮይንካለይ ኣብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ኩሉ እንዲኻ ኮይንካለይ ኣብቲ መስቀል ኩሉ እንዲኻ ኮይንካለይ ኣብቲ መስቀል ኩሉ እንዲኻ ኮይንካለይ ኣብቲ መስቀል ወዲካዮ ናተይ ነገር ናትና ነገር ዝተወደአ መስቀል ንዓና እኮ ካሊእ ዝግበአና ነይሩ ናይ ሓጢአትና ግብረ መልሲ እኮ ፓኒሽመንት ዝግበአና ነይሩ ናይ ኩሉ ዓመፃና ግብረ መልሲ እኮ ፓኒሽመንት መቕፅዓት ዝግበአና ነይሩ መቕፅዓት ግን ናብኡ ወረደ ይብለና እግዚአብሔር አምላክ መስቀል ንሕና ክንሽከሞ ዝግበአና መፅዋዕቲ ናብ ክርስቶስ ወረደ ስለዚ ነገርና ሁሉስ ኣብ መስቀል ተወዲኡ ዘይተወደአ ነገር ወላ ሓንቲ ነገር የለን ሃሌሉያ ስምካ ይባረክ እግዚአብሔር ስለቲ መስቀል ዝወዓልካልና ውዕለት ስለቲ ገና ዓመፅ ከልና ገላ ጽራእት ከልና ገና ሓጣን ከልና እግዚአብሔር ፍቅርኻ ኣብ ክርስቶስ እግዚአብሔር ስለዘጋሃድካ ኣብ መስቀል ስለዘጋሃድካ እግዚአብሔር ንሓጢአት ዘለካ ፍጹም ጽሊ ንዓና ዘለካ ፍጹም ፍቅርኻ እግዚአብሔር ክልቴና መስቀል ስለተጋሃዳ እግዚአብሔር ንመስነከልና ንሕና ብህይወት መታን ክንረክብ እግዚአብሔር ንኩሉ ዓመፃና ኣብ ክርስቶስ እግዚአብሔር ስለዝፀዓንካዮ እግዚአብሔር ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ንመስግነከልና ኩሉ ግዜ ስለ መስቀል ክንሓስብ ድማ እግዚአብሔር አምላኺ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ክትረድና ንጽልይ ኣለና ነገርና ኩሉ ናብ ዝጥምቱ የንጸባሮ ገጽም ኳ ክቶ ይሓፍርን ተባሂሉ ከም ተጻሕፈ እግዚአብሔር ናብቲ ስቅል ክርስቶስ ክንጥምት ኩሉ ግዜ ድማ ክትረድና ይጽልይ ኣለኹ ናብቲ ጀማርን ደምዳምን ናይ እምነትና ዝኾነ ክርስቶስ ናብቲ ስቅል ክርስቶስ ኩሉ ግዜ እግዚአብሔር ክንጥምት አምላኽ መንፈስ ቅዱስ ድግፈና ይጽልይ ኣለኹ እግዚአብሔር መስቀል እግዚአብሔር ውዕለት መስቀል ዘይተረድኦም ድማ እግዚአብሔር አምላኽ መስገን ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ፍጹም ዝኾነ ምግላጽ ከምቲ ሓደ ካብቶም ስቁላት ምግላጽ ዝኾነሎም ድማ ምግላጽ ይሆነሎም በኢየሱስ ክርስቶስ ምግላጽ ይሆነሎም እግዚአብሔር ፍጹም ወደ አምላኽ ምዃኑ እቲ ክመጽእ ዘሎ ዓለም መሲሕ ምዃኑ መታን ከኣምኑ እግዚአብሔር ስኻ መንገድ ለካ እግዚአብሔር ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ተገለጸሎም ብሽም ኢየሱስ ክርስቶስ ተገለጸሎም እግዚአብሔር ኣብዚ ክመጽእ ዝግባእ ምሕዋት ድማ ዘይመጹ ኣብ ዘለዎ በረኸትካ ይብዛሓሎም ኣብ ዘለዎ ሓለዋኻ ይብዛሓሎም እግዚአብሔር መዓልትና ከም ዘባረካ ድማ ምሽትና ባረኽ ተሪፉ ዘሎ ግዜና ባረኽ ክብሪ ኩሉ ንዓኻ ይኩን ኣብ ዘገልገሉ ሕዋት ድማ ኩሎም ድማ እግዚአብሔር አምላኺ ብሽም ኢየሱስ ክርስቶስ ይባረኩ ነገሮም ኩሉ ይባረክ ክብሪ ዘበለ ኩሉ ተጠቕልዩ ንዓኻ ኣብ መቕደስካ የእቶ ብኢየሱስ ክርስቶስ አሜን